بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 22-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، پروگراممىمىزدا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ئالاقىدار ئەڭ مۇھىم كۈن تەرتىپتىكى يېڭى مەسىلىلەرنى، مەيلى تەشكىلاتلار قىلغان پائالىيەتلەر بولسۇن ۋە ياكى سىياسىي سەھنىدىكى بىر مۇھىم بىر ئىش بولسۇن، دەل ۋاقتىدا شۇ ئىشنىڭ، شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ئانالىز قىلغان شەكىلدە، مۇلاھىزە قىلغان شەكىلدە سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈن مۇشۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەممىمىزگە مەلۇم بولغان، پۈتۈن خەلقىمىزنى، خەلقىمىزنىڭ ھەر ساھەدىكى كىشىلىرىنى سۆيۈندۈرگەن بىر پائالىيەت تېخى يېقىندىلا ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن 10-ئىيۇندىن 12-ئىيۇنغىچە 3 كۈن جەريانىدا ئىسلام دۇنياسىنىڭكى ئەڭ مەشھۇر ئالىملىرىنى، ئۇستازلىرى، سىياسىيونلار، بۇلار تەكلىپ قىلىنغان بىر يىغىن ئېچىلىپ، بىر مۇھاكىمە يىغىنى ئېچىلدى، خەلقئارا شەرقىي تۈركىستان مۇھاكىمە يىغىنى. بۇنىڭدىن ئەلۋەتتە سۆيۈندۇق. ئەلۋەتتە بۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن ناھايىتى زور، بىز ئۇزۇندىن بۇيان ئۈمىد قىلىپ كۈتۈۋاتقان، ئىسلام دۇنياسىنىڭ كۈچلۈك بىر ئاۋاز چىقىرىشى كېرەكتى دەپ ئۈمىد قىلىۋاتقان مەسىلىلەر ئەنە شۇ دىيارلارنىڭكى، شۇ دۆلەتلەرنىڭكى ئالىملىرى بولغان بۇ كىشىلەر تەرىپىدىن تىلغا ئېلىنغان ۋاقتىدا، مىليونلىغان ئەگەشكۈچىلىرى بولغان بۇ ئالىملار ئەلۋەتتە نۇرغۇن مۇسۇلمانلارنى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئۇلارنىڭ دىققىتىنى تارتالايدۇ. بىز بۈگۈنكى سۆھبىتىمىزدە، تۈنۈگۈن ئېلانىمىزدا بەردۇق. مانا مۇشۇ مۇھاكىمە يىغىنىنىڭ شەرقىي تۈركىستان ۋەزىيىتىگە بۇنىڭدىن كېيىنكى قانداق بىر تەسىر كۆرسىتىدۇ، ئىسلام دۇنياسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ تېمىسىدا سۆھبەت قىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۈگۈن ئۈچ ئەزىز مېھمىنىم بار. ستۇدىيومدا يېنىمدىلا ھۆرمەتلىك سىراجىدىن ئەزىزى ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى، شۇنداقلا ژۇرنالىست ئۇستاز كەپ بەردى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز زىيارەت قىلغانلىقى ئۈچۈن. شۇنداقلا يەنە تۈركىيەدە قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى پەتىۋا بۆلۈمى مەسئۇلى دوكتور ئالىمجان بۇغدا قەھرىمانماراشتىن قاتنىشىۋاتىدۇ پروگراممىمىزغا. شۇنداقلا ئاۋسترالىيەدىن يەنە بىر ئەزىز مېھمىنىمىز، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ئۇستاز ئابدۇسالام ئالىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، شۇنداقلا ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ۋە ئاۋسترالىيە ۋەكىلى ئۇستاز ئابدۇسالام ئالىم ئاۋسترالىيەدىن قاتنىشىۋاتىدۇ. ئۇ يەردە كېچە بولۇپ كەتكەن بولسىمۇ، زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، سىلەرگىمۇ رەھمەت. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، ئالدى بىلەن باشلاپ كەتسەك پروگراممىمىزنى، ھۆرمەتلىك ئۇستاز. ستۇدىيىدىكى ئەزىز مېھمىنىمدىن باشلىسام ئالدى بىلەن. يۇقىرىدا دېگىنىمدەك، ئەمدى 40 نەچچە دۆلەتتىن قاتناشقان بىر شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ھەقىقەتەن بىر تارىخىي بىر ئۇچرىشىش ئېلىپ باردى ئىستانبۇلدا. ئۇزۇندىن بۇيان كۈتۈلگەن بىر مەسىلە ئەمدى. مۇشۇ ئالدى بىلەن مۇشۇ يىغىننىڭكى بۇ تىپتىكى مۇشۇنداق چوڭ مۇھاكىمە يىغىنى ئورۇنلاشتۇرۇش پىكرى قانداق تۇغۇلدى؟ مۇشۇ ھەقتە بىر ئاز بىر مەلۇمات بېرىپ، ئاندىن كىرىپ كەتكەن بولساق. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ پروگراممىغا چاقىرغانلىقلىرى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. خەلقىمىزنىڭمۇ بۇ قايسى كۈنى ئۆتكۈزۈلگەن خەلقئارا شەرقىي تۈركىستاننى قوللاش ئىسلام دۇنياسىغا خىتاب قىلىنغان يىغىنىنىڭكى ئېچىلىش ۋە ئۇنىڭ ئۆتكۈزۈلۈشى، خەلقىمىزنىڭ بۇنىڭغا قارىتا بەزى مەلۇماتلىرى بولسۇن ئۈچۈن بۇ يىغىن ئورۇنلاشتۇرۇلۇپتۇ. بۇ تىپتىكى، بۇ ياكى بۇ تۈردىكى خەلقئارالىق، خۇسۇسەن ئىسلام دۇنياسىغا خىتاب قىلىش ئۈچۈن بىر خەلقئارالىق يىغىن چاقىرىش بۇرۇندىن بۇرۇن، يەنى تەقرىبەن 2 يىل، ھەتتا مۇشۇ خىتاي ۋىرۇسى باشلىنىشتىن بۇرۇن ئوتتۇرىغا قويۇلغان مۇشۇنداق بىر يىغىننىڭ مۇھىم بولغانلىقى، بولاۋاتقانلىقى، خۇسۇسەن بۇ ئىسلام دۇنياسىنىڭ مەيلى رەسمىي ساھەسىدە بولسۇن، يا خەلق ئىچىدە بولسۇن، ئۆلىمالىرىدا، يازغۇچى، زىيالىيلىرىدا بولسۇن، شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى جىددىي، ئېغىر ۋەزىيىتى ۋە بۇ بولاۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا سۈكۈتنى تاللىغانلىقى ھەقىقەتەن بىزنى ئېچىندۇرغان ئىدى. خوش. كۆپ ۋاقىتلاردا بۇ بىز مۇناسىۋەت قىلغان تەرەپلەر، مەيلى ئۆلىمالار بولسۇن، باشقا ساھە بولسۇن، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىر مەلۇماتى ئۈزەكى. خوش. يەنى جىددىي ھالدا بۇ مەسىلىگە چۆكەلمىگەن يا بۇنىڭدىن خەۋىرى يوقتەك، خەۋىرى بولسىمۇ، بۇ، يەنى ئىسلام دۇنياسىدا بولۇۋاتقان قىيىنچىلىقلارنىڭكى بىر تەرىپى بولماستىن، بۇ بىر يىراقتا قالغان يا ئۇنتۇلغان مەسىلە بولغاچقا، بىزدە بىر خىل مەيۈسلۈك بولاتتى. خوش. شۇ سەۋەبتىن بۇ ئىسلام دۇنياسىغا قارىتا بىر جىددىي يىغىن ئېچىش پىلانى بولغان بولسىمۇ، ئەمما بۇ ۋىرۇس سەۋەبىدىن كېچىكىپ قالغان. ئاللانىڭ ئىزنى بىلەن 6-ئاينىڭ 10-، 13-كۈنلىرى بۇ يىغىن ناھايىتى ياخشى ئېچىلدى. بۇ يىغىنغا قاتنىشىش مەيلى سۈپىتى بولسۇن، ئۆلىمالار بولسۇن، زىيالىيلار، سىياسىيونلار بۇ دەرىجىدە قاتنىشىشى ھەقىقەتەن بىزنىمۇ سۆيۈندۈردى، ئەينى ۋاقتىدا ھەيران قالدۇردى. ئەمدى بىز بۇرۇندىنمۇ جىق يىغىنلار ئېچىلغان، قاتناشقان، بۇ ئۇنداق بىر چوڭ يىغىنغا ئىسلام دۇنياسىدىن، ئۆلىمالىدىن ۋە باشقا ساھەدىن قاتنىشىش نىسبىتى ئاساسەن تۆۋەن بولاتتى. ياكى بولمىسا كۆپ كىشىلەر ھېلىقىدەك كېلىپ، كېتىپ، بەزىلەر ئۆزرە ئېيتىپ دېگەندەك ئەھۋال بولاتتى. بۇ يىغىننىڭ باشلىنىشتىن تا ئاخىرغىچە مېھمانلارنىڭ ھەممىسى ناھايىتى روھلۇق، جۇشقۇن ھەم يىغىن قاتناشقانلارنىڭكىمۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا بولغان چۈشەنچىسىمۇ خېلى ياخشى. جىددىي بىر قارىغانلىقى بۇ يىغىنغا ۋە بۇ يىغىننىڭ نەتىجىسىنىڭ ياخشى بولىدىغانلىقى، يىغىندىن كېيىنمۇ بۇ قاتناشقۇچىلارنىڭكى بۇ داۋانى، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۆزىنىڭ ئاساسلىق مۇھىم داۋاسى قىلىدىغانلىقىغا بەل باغلىغانلىقى، بەزەنلىرى ئۆزىگە ۋەدە بەرگەنلىكى ئاللانىڭ ئالدىدا، بۇ مەسىلىلەر ھەقىقەتەن ياخشى بولدى. ھەم بۇ بىر تۇنجى قېتىملىق خەلقئارالىق سەۋىيەدىكى يىغىن. بۇندىن كېيىنمۇ بۇنداق يىغىنلار تېخىمۇ ياخشى رەۋىشتە ئېلىپ بېرىلىشىنى ئۈمىد قىلىمىز ئاللادىن. ھەر ھالدا ئومۇمەن بۇ يىغىننىڭ جەريانى بولسۇن، قاتنىشىش سەۋىيەسى بولسۇن، باشقىلارنىڭكى بۇ يىغىنغا بەرگەن باھالىرىدىن تارتىپ ناھايىتى بەك يۇقىرى بولدى. خۇسۇسەن قاتناشقان ئۆلىمالارمۇ ئەمدى ئىسلام دۇنياسىدا تونۇلغان ئەڭ مەشھۇر ۋە ئەڭ داڭلىق ئۆلىمالار. خوش. ئەينى ۋاقتىدا تۈركىيە ھۆكۈمىتىنىڭمۇ بۇنىڭغا ئالاھىدە ئەھمىيەت بېرىشى، ئىستانبۇل ۋالىسىنىڭ كېلىشى ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن تەرەپلەردە بۇ يىغىن پەۋقۇلئاددە ياخشى ۋە يۇقىرى سەۋىيەدە ئۆتكۈزۈلدى. خوش. ئاللاغا شۈكۈر. ئەمدى خەلقىمىزمۇ بۇ يىغىندىن سۆيۈنۈشى، ئەلۋەتتە، بۇ يىغىندىن كېيىنكى ئەھۋاللارنىڭكى تېخىمۇ ياخشى بولۇپ كېتىشى ۋە ئىسلام دۇنياسىغا قارىتا بىزنىڭكى داۋايىمىز، خەلقىمىزنىڭكى بۇ قىيىنچىلىقلىرى، بولۇۋاتقان زۇلۇملارنىڭكى ئاڭلىتىلىشى ۋە ئەينى ۋاقىتتا ئۇلارنىڭمۇ بۇنىڭغا قارىتا، بۇ بىر ئىسلام دۇنياسىنىڭ، شەرقىي تۈركىستان ئىسلام دۇنياسىنىڭ بىر پارچىسى بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا قارىتا پۈتۈن ئىسلام دۇنياسىدىكى مەيلى تەشكىلاتلار بولسۇن، شەخسلەر بولسۇن، بىر كىشىلىك ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىشتا بۇ يىغىننىڭ رولى چوڭ بولىدۇ، ئىنشائاللا. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئۇستازلار، مەن ھازىر دەپ قوياي، مۇشۇ ئارىمىزدا مەيلى كىمنىڭ سۆزى بولسا، بىر-بىرسىڭلارنىڭ سۆزىگە ئىلاۋە قىلساڭلار بولىدۇ، ئەگەردە خالىساڭلار، بولمىسا يېڭى سوئاللارغا ئۆتۈپ كېتىمەن. ئەمدى دوكتور ئالىمجانغا كەلسەك ئەمدى. ئەلۋەتتە، بۇنچىلىك سۈپەتتىكى، يەنى شۇنداق سۈپەتلىك، ناھايىتى بىر تۇنجى قېتىم ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن ئېچىلغان بولۇشىغا قارىماي، بۇ يىغىن سەۋىيە جەھەتتىن، ئورۇنلاشتۇرۇلۇش جەھەتتىن، ھەر جەھەتتىن قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى ئۇزۇن بىر پىلان بىلەن ئۆتكۈزۈلگەنلىكى كۆرۈلۈپ تۇرىدىغان سەۋىيەدە ناھايىتى گۈزەل ئۆتكۈزۈلدى. ھەمدە بىر تەشكىلاتنىڭكى تۇنجى قېتىملىق پائالىيىتىنى بۇنداق سۈپەتلىك، پۈتۈنلەي خەلقئارادىن، تا ئامېرىكىدىن تۇتۇپ، ئىسلام دۇنياسىدىكى مەشھۇر ئالىملارنىڭكى بىر يەرگە جەم بولغان بىر يىغىننىڭكى ئۆتكۈزۈلۈشى، ئەلۋەتتە، نۇرغۇن باسقۇچلارنى تەلەپ قىلغان بولۇشى مۇمكىن. مۇشۇ يىغىنغا ئۆتكۈزۈلگەن كۈنگىچە بولغان تەييارلىق باسقۇچلىرى قانداق ئۆتتى؟ بۇنىڭدىن بىراز بىر ئىككى ئېغىز مەلۇمات بەرسەك خەلقىمىزگە. ئاۋازىڭىز كەلمەي قالدى. ئاۋاز ئېتىلىپ قالغان ئوخشايدۇ، دوكتور ئالىمجان. ئېكراندىكى مىكروفون بەلگىسىنى بېسىپ باقسىڭىز، دوكتور ئالىمجان. شۇ ئېكراندىكى مىكروفون بەلگىسى ئېتىلىپ قالغان بولۇشى مۇمكىن. مەن ئوڭشىلىپ بولغۇچە كۆرۈرمەنلەرنى ساقلاتماي، مەن ئۇستاز ئابدۇسالامغا ئۆتۈپ كەتسەك. ئۇنىڭغىچە كامېرا، مىكروفونمۇ ئوڭشىلىپ قالار، ئىنشائاللا. ھۆرمەتلىك ئۇستاز ئابدۇسالام، ئۇستاز ئابدۇسالام، ئەمدى مۇشۇ سىزگە سورايدىغان سوئالىمنى سوراي ئەمدى. ئەلۋەتتە، بىر مىللەتنىڭكى خىزمىتىنى قىلىش ھەرگىز ئاسان بىر ئىش ئەمەس. مەيلى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە پائالىيەت قىلىۋاتقان، خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلار بولسۇن، خەلقىمىز تەرىپىدىن شۇ قىلىنغان، خەلققە تەقدىم قىلىنغان خىزمەتلەر ھەققىدە ھەر خىل ئىجابىي ۋە ياكى سەلبىي، نۇرغۇن ياكى ئالقىشلاشقا ياكى تەنقىدلەشكە ئۇچراپ كېلىدۇ ئەمدى سەپنىڭ ئالدىدىكى كىشىلەر. ئەمدى بۇ قېتىم بىز مەيلى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىن كۆرگەن بۇ ئۇچۇرلارغا قارىساقمۇ، خەلقىمىزنىڭ ھەر ساھەسىدىكى كىشىلەر، جەمئىيەتلەر، شەخسلەر ھەممىسى ناھايىتى بۇ قېتىمقى يىغىننى بەك ياخشى جايىدا ئۆتكۈزۈلگەنلىكىنى ھەمدە قىزغىن شەكىلدە بىر ئالقىشلىدى ئەمدى. سىزچە مۇشۇ ھەقتىكى بىر پىكرىڭىزنى، ئويلىغانلىرىڭىزنى بىر ئېلىپ باققان بولساق سىزدىن. نېمە ئۈچۈن بۇنداق ئومۇمىي شەكىلدە ئالقىشلاندى بۇ قېتىم؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت سالام يوللاش بىلەن بىرگە، قېرىنداشلىرىم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمغا ئاۋسترالىيەدىن سالام. ئاللا ھەممىڭلارنى سالامەت قىلسۇن. بۇ ئىنتايىن مۇھىم سوئال. ئەلۋەتتە، خەلقىمىزنىڭكى بۇ ۋەتەن مەسىلىسىگە قىزىقىشى، بۇ ئومۇمىي بىر مەسىلە. ھەر قانداق بىر يەردە ۋەتىنىمىز ئۈچۈن قايسى شەكىلدە ئاۋاز كۆتۈرۈلسۇن، قانداق بىر ھەرىكەتلەر بولسۇن، پائالىيەتلەر بولسۇن، خەلقىمىز بۇنى تەقىب قىلىۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ، ئاڭلاۋاتىدۇ، ئۆزىنىڭ پىكىرلىرىنى بېرىۋاتىدۇ. بەزىلىرى چۈشەنمىگەن يەرلىرىنى سوئال ئارقىلىق سوراپ بىلىشكە تىرىشىدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئالاھىدە كۈن تەرتىپكە كېلىشى، خەلقىمىزنىڭ ئىچىدە بۇنى ناھايىتى غۇلغۇلا پەيدا قىلىشى نېمىدىن دېسە، چۈنكى بىز بىرىنچى قىلىپ شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمان خەلق. خوش. ئىسلامغا ئەگىشىدىغان بىر خەلق بولغاچقا، ئەلۋەتتە، بۇنىڭغا قىزىقىش بۇلارنىڭكى تەبىئىي ئېتىقادى ۋە دىنىي ۋە ئۆزىنىڭ مۇسۇلمانلىق بولغانلىقىنىڭكى بىر نەتىجىسى دەپ قارايمىز. ئىككىنچى بىرى، ئۇزۇندىن بېرى خەلقىمىزنىڭكى ناھايىتى بىر ئۈمىد قىلىپ كۈتۈۋاتقان بىر تەرىپى، ھازىرقى بولاۋاتقان پائالىيەتلەردە بۇ مۇسۇلمان ئەللىرىدىن سادانىڭ كەلمەسلىكى، جاۋاب كەلمەسلىكى، بۇلارنىڭ بىزنىڭ مەسىلىمىزگە كۆڭۈل بۆلمەسلىكى، بەزى بۇ ۋەزىيەتنى، ئىسلام دۇنياسىدىكى بولاۋاتقان ۋەزىيەتنى چۈشەنگەن قېرىنداشلارغا نىسبەتەن بۇ بەك چوڭ بىر قورقۇنچلۇق ياكى بىر ئادەم چۆچۈتىدىغان نەرسە بولمىسىمۇ، كۆپ ساندىكى خەلقىمىزگە نېمە ئۈچۈن دېگەن سوئالنى پەيدا قىلغان. ھەتتاكى بۇندىن بۇرۇنمۇ خەلقىمىزدىن ھەر خىل تەنقىدلەرمۇ كەلگەن بولغان. نېمە ئۈچۈن مۇسۇلمان خەلقى مۇشۇنداق كارىسى بولمايۋاتىدۇ؟ ئىسلام دۇنياسىنىڭكى خىتاي بىلەن سىياسىي جەھەتتە، ئىقتىسادىي جەھەتتە يېقىنلىشىپ كېتىشى بىزنى تېخىمۇ يىراققا تەپ قېلىشىمىزغا ياكى بىزنىڭ مەسىلىمىزگە كۆڭۈل بۆلمەسلىككە ئېلىپ بېرىۋاتىدۇ، دەپ بىر خاپا بولۇشتىن ئىبارەت ئەھۋاللار بولغان. ئەنە شۇ، بۇنى بىلدۈرۈش ئۈچۈنمۇ بۇنىڭغا نۇرغۇن ھەرىكەتلەرنى قىلىشقا توغرا كەلدى. بۇ بىر نەچچە يىللاردىن بېرى بۇنىڭكى باشلىنىش نېمىسى ئۈچۈن ئوخشىمىغان دۆلەتلەرگە بېرىش ئىمكانىيىتى بولغان مۇسۇلمان دۆلەتلەرگە زىيارەتلەردە بولۇندۇق. باردۇق، كۆرۈشتۇق، ئەھۋاللارنى ئېيتقان بولدۇق. نەتىجىدە، ئەلھەمدۇلىللا، مانا مۇشۇ ئاللاھنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن شۇ 6-ئاينىڭ 10-دىن 13-كىچە بۇ يىغىن ئورۇنلاشتۇرۇلۇپ، بۇ ياخشى بىر نېمىدە، پەللىدە ئېلىپ بېرىلدى. دېمەك، بۇ بۈگۈن يا بىر نەچچە ئاي بۇرۇن ياكى بىر نەچچە كۈن بۇرۇنلا ئورۇنلاشتۇرۇلغان، بۇ پەقەتلا بۇ شۇ يىغىن باسقۇچىدىكى نەرسە بولماستىن، بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى ناھايىتى خېلى ۋاقتى بولغان ۋەقە. ۋە شۇنداقلا مۇسۇلمان دۇنياسىدىكى ئىسلام ئالىملىرىنى، مۇپەككىرلارنى، سىياسىيونلارنى بۇ ھەقتە ئويغىتىشقا ئارىلىقتا بىر ئۈزۈلۈپ قالغان بىر جەريان بار. بۇندىن مەسىلەن، قەرەپ 50، مىسال، يىل بۇرۇن، 50 يىل بۇرۇن مۇھەممەد ئىمىن بۇغرا ھەزرىتىمنىڭكى دەۋرىدە مۇسۇلمان ئەللىرىگە بېرىپ، ئەھۋاللارنى ئۇقتۇرۇپ، سىياسىي، شۇ ۋاقىتتىكى سىياسىيونلار، شۇ ۋاقىتتىكى ئالىملارنىڭ دىققىتىنى تارتقان بولسا، كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ ئاساسلىق 70-يىلدىن باشلاپ تا 2000 قەدەر بولغان ئارىلىقتا ۋەزىيەتتە ناھايىتى چوڭ ئۆزگىرىشلەر بولغان ۋە مۇسۇلمانلارنىڭ ئالاھىدە دىققىتى كۆپ ساندا پەلەستىن مەسىلىسىگە كۆپرەك ئەھمىيەت بېرىلگەن. شۇنىڭ بىلەن بىزنىڭ مەسىلىمىز ئۇلارنىڭكى دىققىتىنى تارتماقلىق ئەمەس، بىز ئۇلارغا بىلەن ئالاقە قىلالماسلىق، ئۇلارغا ۋەزىيەتنى ئۇقتۇرالماسلىقمۇ بۇنىڭ ناھايىتى چوڭ بىر ئامىل بولۇپ كەلگەن. ئەلھەمدۇلىللا، يېقىنقى يىللاردىن بېرى بۇ مەسىلىنى ئوڭشاش ئۈچۈن ھەرىكەتتە بولغان بولدۇق. ئەلھەمدۇلىللا، ئاللانىڭ پەزلى بىلەن بۇنىڭ نەتىجىسىنى كۆردۇق. بۇ مانا مۇشۇ سەۋەبلەر تۈپەيلى، ئەلھەمدۇلىللا، بۇ مەسىلە مەيدان، مۇشۇ يىغىلىش ئارقىلىق، خەلقئارا يىغىلىش ئارقىلىق ئوتتۇرىغا چىقتى، مەيدانغا چىقتى. بۇ ھەقىقەتەن خەلقىمىزنى ئەلۋەتتە سۆيۈندۈرىدۇ دەپ قارايمەن. ۋە شۇنداقلا بۇ ھېلىقى مەسىلىنى ھەل قىلىدىغان مەسىلە بولماستىن، بەلكى بۇ بىر باشلانما. چۈنكى ھەر بىر ئىشنىڭ بىر مۇقەددىمىسى بولىدۇ. مۇقەددىمىسى بولماي تۇرۇپ، نەتىجىسى بولمايدۇ. بۇ بىر ياخشى ئەمەلىي بىر باشلىنىش بولۇپ، بۇ مەسىلىنىڭكى خەلقئارالىشىشى ۋە مۇسۇلمان ئالىملارنىڭكى بىزگە بولغان تونۇشىنىڭكى قانداقلىقى ئىپادىلەندى. يەنى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەقىقەتەن بىر ئىسلام مەسىلىسى بولۇپ، بۇ پۈتۈن مۇسۇلمانلار ئەھمىيەت بېرىشكە تېگىشلىك بىر مۇھىم بىر نېمە مەسىلە. خۇددى بىز پەلەستىنغا قانداق قارىساق، شەرقىي تۈركىستان مەسىلىسىگىمۇ ئوخشاش قارىشىمىز كېرەك. پەلەستىن خەلقىنىڭكى ھەق ھوقۇقى قانچىلىك مۇھىم بولغان بولسا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭمۇ ئوخشاشلا، بۇلار شۇ زېمىننىڭ ئىگىسى، بۇلار بېسىۋېلىنغان زېمىندا ياشاۋاتىدۇ، خىتاي تاجاۋۇزىغا ئۇچراۋاتىدۇ. دېمەك، ئەلۋەتتە، بۇلارنىڭكى ھەق ھوقۇقىنىڭكى ئۆزىگە قايتىپ كېلىشى ئۈچۈن بىرىنچى قىلىپ بۇ مەسىلىنى تونۇپ يېتىشىمىز، ئېتىراپ قىلىشىمىز ۋە شۇنداقلا بۇ مەسىلىدە بۇلارنىڭ يېنىدا تۇرۇشىمىز مۇھىم دېگەن مۇشۇ چۈشەنچىگە كېلەلىشىنىڭ ئۆزى، بۇ بىزنىڭ ئۈچۈن ئەلۋەتتە ناھايىتى ياخشى بىر نەتىجە دەپ قارايمەن. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. دوكتور ئالىمجان كىرىپتۇ، ئىنشاللا. ھازىر ئاۋاز كېلىۋاتامدۇ؟ ئاۋازىڭىزنى بىر گەپ باقسىڭىز، ئىنشاللا. دوكتور، ئاۋازىڭىز يەنە كەلمىدى يا. قانداق بولۇپ كەتتى بۇ؟ يەنە بىزنىڭ تېخنىك خادىملىرىمىز ئوڭشاپ بولغۇچە مەن داۋاملاشتۇرۇۋېرەي پروگراممىنى. ئالىمجاننىڭ سوئالى شۇ پەتتە قېپ. بولمىسا ئالىمجاننىڭ سورىغان سوئالىغا مەن جاۋاب بېرەي. خوش، خوش. ئەمدى بۇ يىغىننىڭ بۇ سەۋىيەدە ئېچىلىشى ئۈچۈن، خۇسۇسەن مۇشۇ ئۆتكەن 2 ئاي، بەلكى 6 ئاي مابەينىدە، مۇشۇ يېڭى يىل كىرگەندىن تارتىپ، 2022 كىرگەندىن بېرى تەييارلىقنى قىلىۋاتىدۇ. خوش. بۇنىڭغا قارىتا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مەخسۇس بىر ھەيئەت تەشكىللەپ، گۇرۇپ، شۇ گۇرۇپتىكى ئۇستازلار، قېرىنداشلار، مەيلى بۇ يىغىننىڭ تەييارلىق ئىشلىرى بولسۇن، مېھمانلارنى چاقىرىش بولسۇن، بۇ مېھمان كۈتۈش بىلەن سۆزلىشىش بولسۇن، خۇسۇسەن بۇ، بۇنداق بىر چوڭ يىغىنغا ئەڭ ئاز بىر 120، 150دىن ئارتۇق چەت ئەللىك مېھمانلار چاقىرىلغان بولغاچقا، بۇلارنىڭ كېلىش، كەلمەسلىك، كېلەلىشى ۋە قايسى شەكىلدە قاتنىشىشى، بۇنىڭ تەييارلىق ئىشلىرىغا ناھايىتى كۆپ كۈچ چىقىرىلدى، كۈچ چىقاردى ئۇستازلار. ھەم بۇ يەردە بۇنىڭ ئۇستازلارنىڭ ئىسمىنى بىردىن بىر ئوقۇش، دېيىش ئىمكانىيىتى يوق، ئەمما مۇشۇ يىغىننىڭ بۇ سەۋىيەدە ئېچىلىشىغا كۈچ چىقارغان مۇشۇ گۇرۇپتىكى ئۇستازلارنىڭ ھەممىسىگە ئالاھىدە رەھمىتىمىزنى بىلدۈرۈشىمىز لازىم. بۇ يىغىننىڭ تەييارلىقى خېلى ئۇزۇن باسقۇچنى ئېلىش بىلەن بىرگە، يېقىنقى 2-3 ئاي مابەينىدە جىددىي ھەرىكەت قىلىشى، كېچىنى كۈندۈزگە ئۇلاپ سۆزلىشىشى، بۇنىڭدا ئەمدى ھەتتا بۇ مېھمانلارنىڭكى كېلىشىدىن باشقا، مۇشۇ يەرگە كەپ بولغاندىن كېيىنمۇ ئايرودرومدىن ئەكىرىش، ئېچىقىش، ئورۇنلاشتۇرۇش ئىشلىرىدا ناھايىتى كۆپ جاپا چەكتى ئۇستازلار. خوش. بۇنى ئاللا رازى بولسۇن دەيمىز. ھەقىقەتەن يىغىن كۈتكەندىنمۇ ياخشى ئۆتكۈزۈلدى ۋە شۇنىڭغا تەييارلىقمۇ ناھايىتى ياخشى قىلىندى. ئۇستازلار بۇنىڭ ناھايىتى بەك سەمىمىي، ئىخلاس بىلەن قىلغان خىزمەت بولغاچقا، بۇ يىغىننىڭمۇ نەتىجىسى، مېۋىسى ياخشى بولدى دەپ قارىلىدۇ. ئەگەر بۇنىڭ ئىخلاس بولمىسا ئىدى، بۇ شەكىلدە بولمايتتى. بىز نۇرغۇن يىغىنلارنى، خەلقئارالىق يىغىنلارنى كۆرگەن بولدۇق. نەچچە نۇرغۇن مەبلەغ خەجلىنىپ، ناھايىتى كۆپ مەبلەغلەر بىلەن، كۆپ چىقىملار بىلەن قىلىنغان يىغىنلارنىڭمۇ سەۋىيەسى بۇ بىز ئۆتكۈزگەن بۇ قېتىمقى يىغىننىڭ سەۋىيەسىدىنمۇ يەتمەيدۇ دېسەك بولىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ باشتىن ئاخىر ئاللانىڭ پەزلى ۋە خەلقىمىزنىڭ دۇئاسى ۋە ئۇستازلارنىڭكى تىرىشچانلىقى بىلەن بۇ سەۋىيەدە ئۆتتى دېيىشكە بولىدۇ ئەمدى. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەممىڭلارغا ئەلۋەتتە خىزمەت قىلغان بارلىق ئۇستازلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. دوكتور ئالىمجاننىڭكى بۇ ئاۋاز مەسىلىسى بىراز ئوڭشىلىپ بولغۇچە بىز يەنە داۋاملاشتۇرۇۋېرىمىز. ھۆرمەتلىك ئۇستاز ئابدۇسالام، ئەمدى مۇشۇ ئەلۋەتتە يىغىن جەريانىدا ئەمدى بىز يىغىندىن قايتىپ كىرگەندىن بۇيان يىغىن جەريانىمۇ ئېچىلىش بىرىنچى كۈنى ئەلۋەتتە نەق مەيداندا تارقىتىلدى. ۋە ئۇنىڭ كەينىدىن يېپىق ھالەتتە داۋام قىلغان يىغىننىڭكى ۋىدېئولىرىمۇ ئارقا-ئارقىدىن تارقىتىلىۋاتىدۇ ئەلۋەتتە، مەيلى ئۆلىمالار بىرلىكىنىڭ تىۋىسىدىن بولسۇن، تېلېۋىزوردىن ۋە ياكى بىز تەرىپىمىزدىن بولسۇن. ئەمما لېكىن بۇ سۆزلەنگەن مەسىلىلەر ھەققىدە ئەلۋەتتە بىز خەۋەر شەكلىدە قايسى ئۆلىمانىڭ نېمە دېگەنلىكىنى ئانچە-مۇنچە بەرگەن بولدۇق. لېكىن ئەمدى سىلەر بۇ يەردە نۇرغۇن ئۆلىمالار، دۇنيا ئىسلام، شۇ مۇسۇلمان ئالىملار بىرلىكى تەشكىلاتىنىڭكى باش رەئىسى دوكتور ئەلى قاراداغى بولسۇن، سابىق سۇدان مىنىستىرى، دىنىي ئىشلار مىنىستىرى ۋە ھازىرمۇ دۇنيادا ناھايىتى تونۇلغان دوكتور ئىسام بەشىر بولسۇن ۋە باشقا نۇرغۇنلىغان داڭلىق ئالىملار قاتناشتى ئەمدى. سىلەرگە مۇشۇ بەك تەسىر قىلغان ئۈچەيلىڭلاردىن بۇ سوئالىم ئۈچەيلىڭلارغا، سىزدىن باشلىسام ھازىر. مۇشۇ ھېس قىلغان يىغىن جەريانىدا بۇلارنىڭ ناھايىتى تەسىرلىك سۆز قىلدى. بۇنىمۇ ئەلۋەتتە ئەرەبچىنى بىلىدىغانلار نېمە كىرىپلا كۆرەلىگەن بىلەن، بىلمەيدىغان خەلقىمىز ئۈچۈن ئەڭ تەسىر قىلغان بۇلارنىڭ سۆزلىرىدىن ھەر بىرىڭلاردىن ئاز-ئازدىن بىر گەپ ئاڭلىغان بولساق. ئاشۇ 6-ئاينىڭ 10-كۈنى چوڭ زالدا بۇ يەرگە پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارمۇ بۇ يەرگە تەكلىپ قىلىنغان، چاقىرىلغان. بۇنىڭدا ئاساسلىق كۆپ ساندىكى ئۆلىمالىرىمىز، ھەتتاكى ئۇ باشقا ئىككىنچى، ئۈچىنچى كۈنلىرى قاتنىشالمايدىغان ئۆزرىسى بولغانلارمۇ بۇنىڭغا ئالاھىدە مۇشۇ بىرىنچى ئېچىلىش مۇراسىمىغا قاتنىشىپ، بۇ نۇرغۇن دىنىي زاتلار، ئۆلىمالار، سىياسىيونلار، مۇپەككىرلار بۇنىڭغا قاتنىشىپ، ئۆزىنىڭكى كۆڭۈلدىكى گېپىنى قىلدى. ئەمدى بىز بىرىنچى نۇقتا بۇلارنىڭ گېپىنى قىلىشتىن بۇرۇن، ھازىرقى ۋەزىيەتتە، ھازىرقى دۇنيا سىياسىي ۋەزىيىتىدە، مۇسۇلمان ئەللىرىدە كىشىلەرنىڭ، ئالىملارنىڭكى سىياسىي مەسىلىلەر ئۈستىدە گەپ قىلىشى ناھايىتى قىيىن. بولۇپمۇ ئۇ مەسىلىلەر خىتاي ھەققىدە بولسىمۇ، گەرچە خىتاي ئارقىلىق ئۆزىنىڭ دۆلىتىگە تاقىلىدىغان ئەھۋاللار بار. بۇنى كۆپ ساندىكى قېرىنداشلىرىمىز چۈشىنەلەيدۇ. ئەلۋەتتە، بۇ سىياسىي مەيداندىكى قېرىنداشلىرىمىز بۇنىڭدىن تېخىمۇ ياخشى ۋاقىپ دەپ قارايمەن. ئەنە شۇ يەردە يەنە بۇ ئالىملار ئۆزىنىڭكى مەيدانىنى شۇ سورۇنلاردا ئىزھار قىلالىغانلىقى، بۇلارنىڭكى بۇ مەسىلىنى ھەقىقىي رەۋىشتە مۇھىم دەپ قارىغانلىقىنى ئىپادىلەپ تۇرىدۇ. مەسىلەن، بۇ يەردە مۇسۇلمان ئالىملار بىرلىكىنىڭكى نېمىسى، باش كاتىپى ئەلى قاراداغى بېشىدا مۇشۇ سۆز قىلىپ، سۆزىدە خىتاينىڭ جىنايىتىنىڭكى ھەقىقەتكە ئايلانغانلىقىنى بىر تونۇتۇپ ئۆتتى. بۇ خىتاي ھەقىقەتەن بىر جىنايەتچى. بۇنىڭ جىنايىتى شەرقىي تۈركىستانلىقلارغا ئەمەس، بۇ شەرقىي تۈركىستانلار ئارقىلىق پۈتۈن مۇسۇلمانلارغا جىنايەت ئۈستىدىن جىنايەت ئۆتكۈزۈۋاتقانلىقىنى دەپ، ئۇندىن كېيىن بۇ مەسىلە ھازىر يېڭى بىزنىڭ نەزىرىمىزدە ئۆلىمالار بىرلىكىنىڭكى، مەسىلەن، مۇسۇلمان ئۆلىمالار بىرلىكىنىڭكى نېمىسىدە بۇ يېڭىدىن پەيدا بولغان ئەمەس. بىز بۇ 2004-يىلى مۇشۇ بىرلىك قۇرۇلغان ۋاقىتتىن باشلاپ، بىز گەرچە ھېلىقى شەرقىي تۈركىستان دەپ ئايرىم بىر مەسىلىنى قىلمىساقمۇ، ئورتاق ھېلىقى ئېزىلگەن مىللەتلەر، ئاز ساندىكى مۇسۇلمانلار نامى بىلەن بىز ئالاھىدە ئارخىپ تۇرغۇزۇپ، شۇ ۋاقىتتا مەن شۇنىڭ رەئىسى بولغانتىم دەيدۇ. بىز بۇ ھەقتە ھەر يىلى ئۆزىمىزدىكى يىغىنلىرىدا بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. بىز بۇ ھەقتە ئالاھىدە باياناتمۇ ئېلان قىلغان. ئېزىلگەن مۇسۇلمانلارنىڭكى مەسىلىسى ئۈستىدە. ۋە شۇنداقلا بىز شۇ نېمىدىكى دۆلەتلەرگە، خىتايغىمۇ خەت يازغان، مۇسۇلمان دۆلەتلىرىگىمۇ ئۆزىمىزنىڭكى بۇ نېمىمىزنى، دەردىمىزنى ئاڭلاتقان. مەسىلەن، بۇنىڭدا كىشىلىك ھوقۇق ئىدارىلىرى بولمىسۇن، ب د ت نىڭكى ۋە باشقا ئورۇنلارغا، بىز ئورگانلارغا بىز ئالاقە قىلغان بولدۇق. لېكىن ئەپسۇسكى، بۇلاردىن شۇ ۋاقىتلاردا ھەقىقەتەن بىز ئارزۇ قىلغاندەك سادا ياكى جاۋاب چىقمىغان. ئەمما بىز دەيدۇ ئۆزى، بىز بۇ مەسىلىدە ئۇلارنىمۇ ئەيىبلەپ كېتەلمەيمىز. مالامەتنى بىز ئۇلاردىن قىلىپمۇ بۇ ئىش ھەل بولمايدۇ. ئەمەلىيەتتە بىز ئۆزىمىزگە قارىشىمىز كېرەك. بۇ ئەڭ مۇھىم بولغان نۇقتا، مۇسۇلمانلارنىڭكى بۇ مەسىلىنى تونۇماسلىقى، بىلمەسكە سېلىشى ياكى بىلمەسلىكى ۋە شۇنداقلا لىدېرلارنىڭكى، سىياسىيونلارنىڭكى بۇ مەسىلىدە ئۆزىنىڭكى ئاللا ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئۇنتۇغانلىقى بىزنى ھەممىنى بەك ئېچىندۇرىدۇ. بىز بۇنىڭدا، بىز شۇنىڭ ئۈچۈن بىز مۇسۇلمان دۆلەتنىڭكى لىدېرلىرى بولمىسۇن، سىياسىيونلار بولمىسۇن، بۇلارنى بىز مۇشۇ ھەققە چاقىرىمىز، خۇسۇسەن ئۆلىمالىرىنى، مۇسۇلمان ئۆلىمالارنى بۇ مەسىلىنى شۇ ئۆزى ياشاۋاتقان دۆلەتلەردە بۇلار ئارقىلىق بولامدۇ، دەرسلىرى ئارقىلىق بولامدۇ ۋە باشقا قايسى شەكىلدە بولسۇن، بۇنى بىرىنچى قىلىپ مۇسۇلمان خەلقلەرگە يەتكۈزۈش، ئۇلارغا بۇ مەسىلىنىڭكى مۇھىملىقىنى، خۇددى باشقا پەرز ئەمەللەرگە ئوخشاش، شەرقىي تۈركىستان مەسىلىنىمۇ ئۇلارنىڭ ئىسلام دىنىدا بۇيرۇلغان بىر پەرز ئەمەل ئىكەنلىكىنى تونۇپ يېتىشىنى ئۇلارغا بىز شۇلاردىن تەلەپ قىلىمىز. بىز ھەممىمىز توغرا مۇشۇ رەۋىشتە، بىرلىكتە بۇ مەسىلىنى تونۇپ، ئۇندىن كېيىن ھەرىكەت قىلساق، ئەلۋەتتە، بۇ مەسىلىنى ئاللا ھەل قىلىپ بېرىدۇ. ئەمما بىزنىڭ ھەرىكىتىمىز بىرلىشىشى كېرەك بۇ ھەقتە. بىزنىڭ پائالىيەتلىرىمىز داۋام قىلىشى كېرەك. دەپ، ئۇندىن كېيىن بۇ كىشى مۇشۇ مەسىلىلەرنى دەپ، تۈركىستان مەسىلىسىدە بولاۋاتقان زۇلۇملارنىڭكى ئىنتايىن تەسەۋۋۇر قىلغۇسىز ھالەتكە كېلىپ قالغانلىقىنى، بۇنىڭدا مۇسۇلمان ئالىملارنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭكى مەجبۇرىيىتىنى ئادا قىلالمىغانلىقى تۈپەيلى سادىر قىلغان گۇناھىنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، كۆز يېشى قىلدى. ئۆزى ھەم شۇنىڭدا يىغلاپ كەتتى. دېمەك، بۇ يەردە بىر سەمىمىيەتنى، بىر ئىخلاسنى بىز بۇ كىشىنىڭكى سۆزىدىن، بۇ كىشىنىڭكى شۇ ۋاقىتتىكى ئىپادىسىدىن بۇنى بىز ھېس قىلدۇق. يەنى بۇ كىشىنىڭ ئەڭ ئاخىرىدا بىر نەچچە نۇقتىلارنى ئوتتۇرىغا قويدى. بىز بىر نەچچە نەرسىگە گۇۋاھلىق بېرىمىز مۇشۇ سورۇن ئارقىلىق، بۇنى پۈتۈن مۇسۇلمانلارغا يەتكۈزۈشنى توغرا تاپىمەن دېدى. بىرىنچىسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بۇ داۋاسى بىر ھەق داۋا. سىلەر ئېزىلىۋاتقان بىر مىللەت. بۇ ھەم بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىڭلار بىلەن، شۇ زېمىننىڭ ئىگىسى بولۇش سۈپىتىڭلار بىلەن ھەر جەھەتتە سىلەر زۇلۇمغا ئۇچراۋاتىسىلەر. يۈز ئابرۇيۇڭلار دەپسەندە قىلىنىۋاتىدۇ. زېمىنىڭلار قولۇڭدىن كەتتى. سىلەرنىڭ مۇقەددەس جايلىرىڭلار دۈشمەن تەرىپىدىن خانىۋەيران قىلىندى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ يەردە مۇسۇلمان ئالىملىرىغا ئۇلارنىڭكى ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ ۋارىسلىرى بولۇش سۈپىتى بىلەن ئۇلارنىڭ بۇ مەسىلىنى ناھايىتى مۇھىم دەپ ئەھمىيەت بېرىشىگە چاقىرىق قىلىمەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈپەتلىرى، سۈننىتىنىڭ بىرسى مەزلۇمنىڭ قېشىدا تۇرۇش، مەزلۇمغا ياردەم بېرىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن بۇ ھاياتى، چۈنكى پۈتۈن ئىنسانلار ئۈچۈن رەھمەت قىلىنىپ ئەۋەتكەنلىكى ئۈچۈن، ئەلۋەتتە، بۇ مەجبۇرىيىتىنى ئادا قىلغان. پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرىمۇ شۇ ھىلفۇل فۇزۇل دېگەن بىر نېمىنىڭكى، بىر جەمئىيەت ياكى زۇلۇمغا قارشى تۇرۇش بىر پائالىيەتكە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاكتىپ قاتناشقانلىقى، دېمەك، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەقىقىي ئىمان ئېيتقان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋارىسلىرى بولغان ئۆلىمالارنىڭ ئۈستىدە بۇ ناھايىتى يۈكسەك بىر مەسئۇلىيەت ئىكەنلىكىنى ھەممەيلەنگە ئەسكەرتىمەن دەپ، ناھايىتى ياخشى بىر نېمىلەرنى، نۇقتىلارنى ئوتتۇرىغا قويغان بولدى. دېمەك، بۇ ھەقىقەتەن بۇ باشلىنىش سۆزىدە، مۇشۇ ئېچىلىش نېمىسىدە بۇ يىغىننىڭكى ناھايىتى مۇشۇنداق بىر يۇقىرى پەللىدە ۋە ئۆتكۈزۈلۈشىگە بۇ بىر باسقۇچ بولدى دەپ قارايمەن. چۈنكى شۇنداق بىر كاتتا شەخسىيەت، دۇنيا تونۇغان، نۇرغۇن ئەگەشكۈچىلىرى بولغان، بۇنىڭ ئەتراپىدا نۇرغۇن ئالىملار بار. بۇنىڭكى مۇشۇ دۇنيا ئۆلىمالار نېمىسى، مۇسۇلمانلار بىرلىكىنىڭكى نېمىسىدە. بۇ ئارقىلىق ئەلۋەتتە ئۇلارمۇ بۇنىڭدىن خەۋەر تاپىدۇ. ئۇلارمۇ مۇشۇ نېمىدە، رەۋىشتە ئىنشائاللا ھەرىكەت قىلىدۇ دېگەن ئۇمىدتا ھەممىمىز بۇنىڭدىن خۇرسەن بولدۇق. خوش، خوش، خوش. ئەمدى يەنە باشقا ئۆلىمالارمۇ بار بۇ يەردە. ئەمدى، خوش. مەسىلەن، دوكتور ئىسام ئەل بەشىرنىڭمۇ، مەسىلەن، نۇقتىلىرى بىر نەچچە سۆزلىرى ناھايىتى مېنىڭكى ئۈچۈن ھەقىقەتەن تەسىر قىلدى. سىز يۇقىرىدا ئۆتكەندەك بۇ كىشى مۇپەككىر، ھەم ئۆزىنىڭكى سىياسىي سەھنىسىدىمۇ ناھايىتى تارىخى بولغان، ھەم مۇسۇلمان ئۆلىمالار تەرىپىدىن، مۇسۇلمان خەلقلەر تەرىپىدىن ناھايىتى يۈز ئابرۇيغا، ھۆرمەتكە سازاۋەر بولغان بىر كىشى. بۇ كىشىنىڭ دېگەن نېمىسىدىمۇ، بىز، سىلەر مۇشۇ ئىسلام ئۈممىتىنىڭكى بىر پارچىسى، بىر قاناۋاتقان، جاراھەتلەنگەن ياكى ئېزىلىۋاتقان بىر پارچىسى بولۇپ، سىلەرنىڭكى بۇ مەسىلەڭلار پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئەقىدىسىنىڭكى بىر پارچىسى دەپ چۈشىنىشكە بولىدۇ. چۈنكى بۇنىڭدىن يۈز ئۆرۈش ياكى بۇنى كۆزمەسكە سېلىشنىڭ ئۆزى بىر مۇسۇلمان ئۆزىنىڭ ئەقىدىسىگە ئەھمىيەت بەرمىگەنلىك. دېمەك، بۇنى ناھايىتى مۇھىم، ئۆزىمىزنىڭكى ئەقىدەمنىڭ بىر پارچىسى دەپ چۈشىنىشى كېرەك ۋە ئۇنى ئېتىراپ قىلىشى كېرەك. بىز، توغرا، بىز مۇسۇلمانلار پەقەت شەرقىي تۈركىستاندا ئەمەس، پۈتۈن دۇنيادا مۇسۇلمانلار زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ. ھەر خىل شەكىلدە. ئەمدى ئۇنىڭ مەسىلىلىرىنى دېدى. ماددىي جەھەتتە، مەنىۋى جەھەتتە، ئىقتىسادىي جەھەتتە، سىياسىي جەھەتتە بۇ ئۇچراپ كەلدى. ئەمما بۇ ئۈممەتنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. بۇ ئۈممەت قانچىلىك زوراۋانلىققا ئۇچرىسۇن، قانچىلىك ئېزىلسۇن، بۇ شۇنىڭ ئۈستىدىن غالىب كېلىپ، يەنە ئاخىرى ئۆزىنىڭ قەددىنى كۆتۈرەلەيدىغان، قەددىنى رۇسلىيالايدىغان، شۇ زالىملارغا قارشى ئۆزىنىڭكى نېمىسىنى، مۇداپىئەسىنى قىلىش ئارقىلىق يەنە ئۆزىنىڭكى يوقاپ كەتكەن ھوقۇقىنى قايتۇرۇپ ئالىدىغان بىر ئۈممەت. ئەمما بۇنىڭ شەرتى نېمە دېگەندە، ھەر بىر ئىشنىڭ بىر مۇقەددىمىسى بولغاندەك، بۇنىڭدا باشقۇچە، مەسىلەن، ئۆزىنىڭكى ئاللا بىلەن بولغان تونۇشۇشى، ئاللا بىلەن بولغان مۇناسىۋىتىنى ياخشىلاش، ئۆزئارا قېرىنداشلىقنى تەرەققىي قىلدۇرۇش، ئۇندىن كېيىن بۇنى مۇسۇلمانلارنىڭكى قەيەردە بولۇشىدىن قەتئىينەزەر، مەسىلىسىنى ھەممىسى خۇددى ئۆزۈمنىڭ بىر كىشىلىك مەسىلەم دەپ تونۇشتىن ئىبارەت بولغان بۇ باسقۇچلارنى باسقاندىن كېيىن، ئۇندىن كېيىن تەدرىجىي ھالدا ئاللا ئۇنىڭغا نېسىپ قىلغان، ئاللا ۋەدە قىلغان نۇسرەتكە ئېرىشەلەيدۇ. ھەم تارىختا، مەسىلەن، مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ بېشىغا كەلگەن كۈلپەتلەر ناھايىتى كۆپ. مەسىلەن، بىر ئىككى مىسال بەردى. توققۇز قېتىملىق سەلىب ھۇجۇمى مۇسۇلمان ئەللىرىگە بولغان. توققۇز قېتىملىق. شۇ دەۋرلەردىكى مۇسۇلمانلاردا، كىشىلەرنىڭ ئېڭىدا بۇ مەغلۇپ بولمايدىغان، يەڭگىلى بولمايدىغان مۇشۇنداق بىر چوڭ كۈچ. بۇنىڭغا تاقابىل تۇرالمايمىز دەيدىغان مۇشۇنداق بىر ھالەت، مەيۈسلۈككە كەپ قالغان بەزى ئىنسانلار. ئەمما ئاللانىڭ ئىرادىسى بىلەن شۇ ۋاقىتتا، مەسىلەن، سەيپىدىن قۇتۇزنىڭكى نېمىسى بىلەن، يېتەكچىلىكىدە، ئاللانىڭ ياردىمى بىلەن مۇسۇلمانلار يەنە قايتىدىن بىرلىككە كېلىپ، ئويغىنىپ، بۇ زۇلۇمنى شۇ ۋاقتىدا يوقاتقان، قارشى تۇرغان ھەم ئۈستىدىن غالىب كەلگەن. ۋە شۇنداقلا بۇ نېمىدە بولسۇن، ئىمادىدىن زەنكىنىڭكى نېمە يېتەكچىلىكىدە. ئۇندىن كېيىن موڭغۇللارنىڭكى بېسىمى، ئۇلارنىڭ ھۇجۇمى، مەسىلەن، ئىراق، ھەتتاكى دەجلە دەرياسى قارا سىيا بىلەن بويالغان، چۈنكى كىتاب، بارلىق مۇسۇلمانلارنىڭكى شۇ ۋاقىتتىكى ئىلمىنى، كىتابلىرىنىڭ ھەممىسى تاشلانغان، سۇلار قانغا ئايلانغان. مۇشۇنداق ۋاقتىدىمۇ مۇسۇلمانلار قاتتىق قورقۇپ كەتكەن، مەيۈسلىنىپ كەتكەن ئەھۋالغا يېتىپ بارغان. شۇنىڭدا يەنە ئاللانىڭ ئىرادىسى بىلەن سەيپىدىن قۇتۇز ۋە باشقا شۇ ۋاقىتتىكى لىدېرلارنىڭ يېتەكچىلىكىدە بۇلار يەنە قايتىدىن يوقاپ كەتكەن، ئۆزىنىڭ قولىدىن ئايرىلىپ قالغان ھەق-ھوقۇقىنى قايتىدىن ئەسلىگە كەلتۈردى ۋە شۇنداقلا ئۇنى داۋام قىلىپ، پۈتۈن دۇنياغا خوجىدار بولدى مەلۇم بىر نەچچە يۈز يىل. دېمەك، بۇ بىز ئۈچۈن بىر تارىخىي ئىبرەت ئېلىشقا تېگىشلىك بىر مۇھىم نۇقتىلار. بىز مۇشۇنى ئەسلەپ تۇرۇپ، بىرىنچى، ئۈمىدسىز بولماسلىقىمىز، ئىككىنچى، بىزنىڭكى مۇشۇ غەلىبىگە ئېرىشىشتىكى قەدەملەرنى توغرا بېسىشىمىزنىڭكى مۇھىملىقى ۋە شۇنداقلا بۇنىڭدا يەنە ئەڭ چوڭ رول ئوينايدىغانلار بۇنىڭدا ئالىملارنىڭكى، سىياسىيونلارنىڭكى، مۇپەككۇرلارنىڭكى ئىكەنلىكىنى ئەسكەرتتۇق. ھەلى بۇ ھەقىقەتەن بىزگە تەسەللى بېرىدىغان، بىزگە ھېلىقى مەيۈس بولۇپ كەتكەن قېرىنداشلىرىمىزغا ياكى بولمىسا مۇسۇلمانلار بىزگە نېمە ئىش قىلىپ بەردى دەيدىغان سوئاللار ناھايىتى كۆپ ئۇچراۋاتىدۇ. بولۇپمۇ ياۋروپادا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى مەسىلىلىرىدە كۆپىنچىسى ھازىر ياۋروپا ئەللىرىدە، مەسىلەن، ئامېرىكا، كانادا، ئاۋسترالىيە قاتارلىق ئورۇنلاردىن سىياسىيونلارنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئاۋاز چىقىرىشى، ۋاي بۇلار ئېزىلىۋاتىدۇ، بۇلارنىڭ ھەق-ھوقۇقى دەپسەندە قىلىنىۋاتىدۇ دېگەن گەپلەرنى ئاڭلايمىز سىياسىيونلاردىن. شۇنىڭ بىلەن بىز بۇ بەك تەسىرلىنىپ كېتىپ، ۋاي بۇلار بىزگە ئىگە چىقىۋاتىدۇ، مۇسۇلمان ئەللىرىدىن ھېچقانداق سادا چىقمايدۇ دېگەن بۇ تونۇشقا كەپ قېلىش تەبىئىي ئەھۋال، كۆپ ساندىكى ئەھۋال. شۇڭا بۇ يەردە بۇ، مەن شۇنى ھېس قىلدىمكى، بۇ يەردە توغرا بۇ سىياسىي مەيداندا غەرب ئەللىرىنىڭكى بىزگە نېمىسى قىلىشى، يېقىندا تۇرۇشى ياكى بىزنىڭ ئەھۋالىمىزنى بىلىشى، بۇ سىياسىي نۇقتىدىن بولغان بولسا، مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭكى، ئالىملىرىمىزنىڭكى، بۇ سورۇنغا قاتناشقان ئالىملىرىمىزنىڭكى چىققان ئېغىزدىن چىققان سۆزلىرى ۋە قەلب سۆزى بولۇپ، بۇ ئۆزىنى، بۇ بىزنىڭ ئەقىدىمىز، ئىمانىمىز. بۇنىڭسىز بىز ئۆزىمىزنى بىر مۇئمىن دېيىش سالاھىيىتىمىز بولمايدۇ دېيىش ئارقىلىق بۇ مەسىلىنىڭكى ئەھمىيىتىنى ئوتتۇرىغا قويۇش دېگەن بۇ ناھايىتى چوڭ نەرسە. گەرچە ئۇنىڭ بىر كۈچ بولۇپ، بۇنى ياردەم قىلالىغۇدەك بىر دەرىجىدە بولمىسىمۇ، لېكىن بۇ ھەقىقەتنى بىز تونۇپ يەتتۇقكى، بىزگە ھەقىقىي ياردەم قىلالايدىغان ۋە بىز ئۈچۈن يېنىمىزدا تۇرالايدىغان قېرىنداشلىرىمىز ئۆزىمىزنىڭ دىن قېرىنداشلىرى. ئەلۋەتتە، بۇ يەردە شۇ مەلۇم ساندىكى ئالىملارنىڭكى بۇنىڭدىن خەۋىرى يوق يا كارىسى بولمىغان ياكى سىياسىي لىدېرلارنىڭكى بۇنىڭغا ئەھمىيەت بەرمىگىنى بىلەن، بۇ ھەقنى چۈشەنگەن، ھەقسۆيەر ئالىملار، ئاللا رىزالىقى ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتىنى قۇربان قىلغان ئالىملارنىڭكى بۇ مەسىلىنى ئۇنتۇپ قالمايدىغانلىقى ۋە بۇنىڭ ئۈچۈن قولىدىن كېلىدىغان ياردەمنى داۋام قىلىدىغانلىقىنى بۇ ئوتتۇرىغا قويغان بولدى. مانا بۇ بىزنى ھەقىقەتەن سۆيۈندۈرىدۇ ۋە شۇنداقلا مەيۈسلۈككە ئېلىپ بارغان بەزى ئەھۋاللار بولسا، قېرىنداشلىرىمىزنىڭكى بۇنى ئارقىلىق، يا، بۇ ئەھۋال بۇنداق ئەمەسكەن، دەپ ئۆزىنىڭ بىر توغرا نېمىسىنى، پىكىرلىرىنى توغرىلىۋېلىشىغا بىر ياخشى بىر ئۆرنەك ئەمدى بۇلارنىڭ سۆزلىرى. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. دېگىنىڭىزدەك، ھەقىقەتەن ھەر بىر ئۆلىما، ئالىملار ناھايىتى بىر-بىرىدىن گۈزەل گەپلەرنى قىلدى. دوكتور ئالىمجاننىڭ ئىشى ئوڭشالدىمۇ، ئاۋازى ئىنشاللا؟ ھە، تېخىچە داۋام قىلىۋېتىپتۇ، ئۇنداق بولسا مەن داۋام قىلىۋېرەي. ھۆرمەتلىك ئۇستاز سىراج نەجمى، سىزدىنمۇ ئاڭلىساق، بەلكىم سىزگىمۇ. بۇ ئۈچ كۈنلۈك يىغىن جەريانىدا سۆزلىگەن ئۇستازلار، ئۆلىمالار، مۇتەپەككۇرلار، سىياسىيونلارنىڭ سۆزلىرى بەك كۆپ. ئۇستازىمىز ئابدۇسالام قارى ناھايىتى ياخشى يىغىنچاقلىدى. ھەقىقەتەن، ئۇ يىغىن قاتناشقۇچىلىرىنىڭكى روھى ناھايىتى بەك يۇقىرى. خوش. بەك ئۆزىنىڭ ھاياجىنىمۇ پەۋقۇلئاددە يۇقىرى بىر سەۋىيەدە ئىدى. بۇنىڭدىن ئەمدى بەزى دىققەت چەككەن مۇھىم مەسىلىلەر. ئەمدى ھەممە سۆزلىگۈچىلەر بۇ شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمان بولغاچقا، بۇ ئىسلام دۇنياسىنىڭ بىر پارچىسى، ئىسلام ئۈممىتىنىڭ بىر پارچىسى. بىز پەلەستىنگە قانداق كۆڭۈل بۆلگەن بولساق، شەرقىي تۈركىستان مەسىلىسىگىمۇ، ئۇ يەردىكى زۇلۇمنىڭ توختىشىغىمۇ كۆڭۈل بۆلۈش ئەينى ئوخشاش بىزگە ھەم ئىمانىي، ئىنسانىي مەجبۇرىيىتىمىز دېگەن بۇ مەسىلىنى ئومۇميۈزلۈك ئوتتۇرىغا قويدى. ھەتتا بەزەنلەر، شۇ ئەرەبلەردىن كەلگەن ئۇستازلارمۇ، يەنى پەلەستىن مەسىلىسىدىنمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ چوڭ ئىكەنلىكى، ھەجمى، پەلەستىندىكى زۇلۇمدىن شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم نەچچە ھەسسە ئېغىر بولاۋاتقانلىقى، شەرقىي تۈركىستان خەلقى بىر ھەقىقىي ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقانلىقىنى ئىپادىلەش بىلەن بىرگە، كۆپ دۆلەتتىن كەلگەن ئۆلىمالار ئەينى ۋاقتىدا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ھەم ئۆزىنىڭ دۆلەتلىرىنىڭ كۆڭۈل بۆلۈشى، خەلقنىڭمۇ بۇنىڭغا قولىدىن نېمە كەلسە شۇنى قىلىشقا ھەرىكەت قىلىشى ۋە ئىسلام دۇنياسىدا مۇشۇ خىتاي ماللىرىنىڭكى بويكوت قىلىنىشىنىڭ لازىملىقى ۋە بۇ زۇلۇمنىڭ قايسى ئۇسۇل بىلەن توختىتىلىشقا ئىمكانىيەت بولسا، شۇنىڭ ھەممىنى ئىشلىتىش ۋە ھەرىكەت قىلىشنىڭ مۇھىملىقىنى سۆزلەش بىلەن بىرگە، يەنە كۆپلىگەن ئۆلىمالار ئومۇميۈزلۈك بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە دۇنيا ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى، 57 دۆلەتنى تەشكىل قىلغان دۆلەت، تەشكىلات. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىن قالسا ئىككىنچى چوڭ سەۋىيەدىكى تەشكىلات بولغاچقا، بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭمۇ ئاساسىي قۇرۇلۇش مەقسىتى، غايىلىرىدىن بىرسى مۇشۇ دۇنيادىكى ئېزىلگەن مۇسۇلمانلارنىڭ ھەق ھوقۇقىنى مۇداپىئە قىلىش ئاساسىدا، ئۇ ئاساسىي ماددا بولغانلىقى ئۈچۈن ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى ۋە ئۇنىڭدىن باشقا دۇنيا ئىسلام بىرلىكى ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن تەشكىلاتلارنىڭ بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە جىددىي كۆڭۈل بۆلۈشى ۋە ئۆزىنىڭكى مۇھىم خىزمەتلىرىدىن بىرى دەپ بىلىشنى تەشەببۇس قىلىپ، بۇ تەقرىبەن ئومۇميۈزلۈك يىغىن ئەھلىنىڭكى، سۆزلىگەنلەرنىڭكى ئورتاق بىر شوئارى سۈپىتىدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بۇ مەسىلىگە جىددىي قارىشى تەلەپ قىلىنغان بولدى. ئۇندىن كېيىن يەنە بىر مۇھىم نۇقتىدىن بىرسى، ئەمدى بۇ مەغرىب دەيدۇ، ماراكەش ئۆلىمالار بىرلىكىنىڭ رەئىسى بولغان ئادەم ماراكەشتىن كەلگەن. خوش. شەيخ ئەلى ھەسەن ئەل كەتتانى دېگەن شەيخ، ئۇمۇ چوڭ كاتتا شەيخكەن. بۇ ئەمدى شۇ يىغىن جەريانىدا شۇ شەرقىي تۈركىستان مۇنبىرىدىن ئۆزىنىڭ دۆلىتىگە خىتاب قىلىپ، ماراكەشتە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان قېرىندىشىمىز ئىدرىس ھەسەننىڭكى قويۇپ بېرىلىشى جىددىي. بۇنى خىتايغا تاپشۇرۇپ بېرىلمەسلىكى ۋە بۇ شەرئەنمۇ بىر مۇئمىننى، مۇسۇلماننى بىر زالىم كاپىر دۆلەتكە تاپشۇرۇپ بېرىشنىڭ ھارام ئىكەنلىكىنى سۆزلەپ، ئۇ يەردە ئۆزىنىڭكى ماراكەش خەلقىنىڭمۇ مەيلى مۇسۇلمان، مەيلى مۇسۇلمان بولمىغان پۈتۈن ساھەدىكى ماراكەش خەلقىنىڭ ئومۇميۈزلۈك بۇ قېرىندىشىمىز ئىدرىس ھەسەننىڭ خىتايغا بېرىشىنىڭ بولمايدىغانلىقى، توغرا ئەمەسلىكى، بۇنى دەرھال شەرتسىز قويۇپ بېرىشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى جاكارلىدى. بۇمۇ ئەمدى ناھايىتى بەك مۇھىم بىر نۇقتا دەپ قارىساق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ، خۇسۇسەن شەرقىي تۈركىستاننىڭ بىر بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكى، بۇ خىتاينىڭ بىر پارچىسى ئەمەسلىكىنىمۇ ناھايىتى كۆپ ئۇستازلار، شەيخلار ئوتتۇرىغا قويدى. بۇمۇ ناھايىتى مۇھىم بىر نۇقتا. خوش، خوش. ئۇنىڭدىن باشقا يەنە ئەمدى بۇ ئۆلىمالار سۆزلىگەنلەرنىڭ ئىچىدە ئۆزىنىڭكى ھاياجان بىلەن سۆزلىگەنلەرمۇ ناھايىتى ياخشى. ئەمما ناھايىتى مۇھىم نۇقتىلار، مۇھىم مەسىلىلەر، بولاۋاتقان زۇلۇملار دەلىل-ئىسپاتلىق، پاكىتلىق ئوتتۇرىغا قويۇلدى ئەمدى بۇ مەسىلىدە. خوش، خوش، خوش. بۇنىڭ ئۈچۈن بۇ يىغىن ناھايىتى بەك مۇھىم دەپ قارىلىدۇ شۇ سەۋەبتىن. ھەقىقەتەن، دېگەنلىرىدەك مۇشۇ ئەمدى پۈتۈن يىغىننىڭ بېشىدىن ئاخىرىغىچە بىزمۇ ئەلۋەتتە ئىستىقلال پۇلۇس سۈپىتىمىز بىلەن ئۇ يەردە بولدۇق. ئەمما بۇ ھەر قايسى يەرلەردىن چاقىرىلغان ئۆلىمالارمۇ ھېلىقى بۇ ئالاھىدە تەييارلىق بىلەن بىزنىڭ مەسىلىنى ھەممىسىنىڭ ناھايىتى روشەن بىلىدىغانلىقىنى سۆزلىرىدىن كۆرۈۋالغىلى بولىدۇ ئەمدى. ھېلىقى پەقەتلا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى، ئۇيغۇر مۇسۇلمانلار بۇ يەردە بىر يىغىن ئېچىپتۇ، بىر بېرىپ قاتنىشىپ گېپىنى ئاڭلاپ كېلەي دېگەن شەكىلدە ئەمەس، ھەر بىرسىنىڭ سۆزلىرىدىن بىزنىڭ مەسىلىمىزنى ناھايىتى چوڭقۇر چۈشىنىدىغانلىقى چىقىپ تۇرىدىغان شەكىلدە ئەمدى سۆز قىلدى يىغىننىڭ باشتىن ئاخىر دېگەنلىرىدەك ئەمدى ھەقىقەتەن سۆيۈندۈردى بۇ ئەلۋەتتە ئىنساننى. چۈنكى دېگەنلىرىدەك ئەمدى بۇنىڭكى يەنە بىر مۇشۇ يەردىكى مۇھىم سوئالىمغا ئۆتۈپ كەتسەم ئەمدى. دوكتور ئالىمجان، ئاۋاز كېلىۋاتىمۇ؟ سىزنىڭ ئاۋازىڭىز ئوڭشالغاندەك. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاللاغا شۈكرى. ئاخىر ئوڭشىلىپتۇ. تەكرار خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. رەھمەت. يۇقىرىدىكى ئۇستازلارنىڭكى سۆزىنى ئاڭلىيالىدىڭىزمۇ، ئابايت ياقى يەنى؟ بىر قىسمىنى ئاڭلىدىم، بىر قىسمىنى. ھە، ئۇنداق بولسا شۇ كەلگەن يېرىمىز، سىزدىن سورىغان سوئالىمنى ئۇستاز سىراجىدىن ھاجىم ئاباي جاۋاب بېرىۋەتتى. ئەمدى مۇشۇ ھازىر ھەر قايسى مۇشۇ يىغىن جەريانىدا باشتىن ئاخىر بىرىنچى كۈندىن تا تۈگىگىچە مۇشۇ ھەر بىرىڭلارغا تەسىر قىلغان ئۇستازلار ئەلۋەتتە بىر-بىرىدىن گۈزەل گەپلەرنى قىلدى. شۇلارنىڭ مۇھىم سۆزلىرىدىن سىلەرگە تەسىر قىلغان بىر ئىككى ئېغىزدىن بىر گەپ قىلىپ بېرىۋاتقانتى. سىراجىدىن بىلدۈردى، ئابسالام، ئۇستاز ئابسالاممۇ ئۆزىنىڭ تەسىراتىنى بىلدۈردى. سىزنىڭمۇ ئەلۋەتتە چوقۇم تەسىر قىلغان مەسىلىلەر بولۇشى مۇمكىن. سىزدىن بۇنى ئاڭلاپ داۋاملاشساق. بىسمىللاھىرراھمانىرراھىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. 10 ۋە 13-ھازىران كۈنلىرىدە ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن بىرىنچى شەرقىي تۈركىستان خەلقئارا، شەرقىي تۈركىستاننى قوللاش خەلقئارا ئومۇمىي يىغىنى. ھەقىقەتەن بىز شەرقىي تۈركىستان داۋاسى ئېلىپ بېرىۋاتقان، بولۇپمۇ مۇشۇ، مەسىلەن، خىتاي 1949-يىلىسى شەرقىي تۈركىستاننى بىلفېئىل ئىشغال قىلغاندىن تارتىپ، بولۇپمۇ ھېلىقى 1980لەردىن كېيىن مۇشۇ چەت ئەلدە شەرقىي تۈركىستان داۋاسى ئۈستىدە ئىسلام دۇنياسىدا ئېلىپ بېرىلىۋاتقان ئەڭ ياخشى، ئىسلام دۇنياسىدا دەيمىز، ئىسلام دۇنياسىدا ئېلىپ بېرىلىۋاتقان ئەڭ ياخشى يىغىنلارنىڭكى بىرسى بولدى دەپ قارايمەن. چۈنكى شەرقىي تۈركىستان 1949تا ئىشغال قىلىنغاندىن كېيىن، مۇھەممەد ئەمىن بۇغرا ھەزرىتىم، ئىسا يۈسۈپ ئالپتېكىن قاتارلىق بىر تۈركۈم شەرقىي تۈركىستاندىن ۋەتەننىڭ ئىستىقلالى ئۈچۈن چىققان لىدەرلىرىمىز ئىسلام دۇنياسىدا نۇرغۇن پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى مىسىردا، ئىندونېزىيەدە، سەئۇدى ئەرەبىستان قاتارلىق نۇرغۇن دۆلەتلەردە پائالىيەت ئېلىپ بارغان. بۇلار ئۇ ۋاقىتلاردا ياخشى نەتىجىلەرگە ئېرىشكەن ئەسلىدە. ئۇ ۋاقىتتا كوممۇنىست ھاكىمىيىتىنى مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى خىتاي بولسۇن، مۇسۇلمانلاردا ياخشى كۆرمەيدىغان، ئۇلارنى دىننىڭ دۈشمىنى دەپ قارايدىغان بىر خىل ۋەزىيەت بارتتى ۋە خىتاي بىلەن بولغان دىپلوماتىك ئالاقىلىرىمۇ يوقتى جىق دۆلەتلەرنىڭكى. مۇشۇنداق بىر پەيتتە بىزنىڭكى لىدەرلىرىمىز سەئۇدى ئەرەبىستان، مالايزىيە قاتارلىق، مەسىلەن، بىز كونا رەسىملەرنى كۆرىمىز. شۇ يەردىكى ھەتتا دۆلەت باشلىقلىرى بىلەن، پادىشاھلار بىلەن مۇشۇنداق ناھايىتى يېقىن مۇناسىۋەت قۇرغانلىقىنى كۆرىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ھەتتا دۇنيا ئىسلام بىرلىكى تەشكىلاتى، رابىتەتۇل ئالەمۇل ئىسلام دېگەن شۇ ئەڭ چوڭ، تۇنجى قۇرۇلغان تەشكىلات شۇ. مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى بىرلىكنى ساقلاش، مۇسۇلمانلارنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش ئاساسىدا قۇرۇلغان. شۇلارنىڭ قۇرغۇچىلارنىڭ ئىچىدىمۇ شەرقىي تۈركىستان دۆلىتى سۈپىتىدە شۇ بار، يەنى شەرقىي تۈركىستان بار شۇنىڭ ئىچىدىمۇ. ئەمما مائەلىسەپ، 1980لاردىن تارتىپ، خىتاينىڭكى 1970لەردە بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا دائىمىي خەۋپسىزلىك دائىمىي ئەزا سۈپىتىدە كىرىشى، شۇنىڭ بىلەن بىرگە 1980دىن تارتىپ خىتاينىڭكى ئىقتىسادىي، ئېكونومىيە، سىياسىي ۋە ھەر قايسى جەھەتتىن كۈندىن كۈنگە كۈچلىنىشىگە ئەگىشىپ، نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر خىتاي بىلەن بولغان دىپلوماتىك ئالاقىسىنى ئورنىتىشقا باشلىدى. شۇنىڭغا ئەگىشىپ، شەرقىي تۈركىستان داۋاسى بۇ دۆلەتلەردە ئاجىزلىدى، ئاجىزلاپ ماڭدى. ھەر كۈن تېخىمۇ ئاجىزلاپ ماڭدى. كېيىنكى ۋاقىتلاردا بولسا، مائەلىسەپ، ئەپسۇسلىنارلىقى، بەزى مۇسۇلمان سۈپىتىدىكى دۆلەتلەرمۇ شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنى ئۆزىنىڭ دۆلىتىگە ئىلتىجا قىلغان، مۇھاجىر بولغان شەرقىي تۈركىستانلىقلارنى كوممۇنىست خىتايغا ئۆتكۈزۈپ بېرىدىغان مۇشۇنداق ناچار ئىشلارنى قىلغانمۇ بولدى. بۇ ھەممىمىزنى ناھايىتى شۇ ئەپسۇسلاندۇرىدىغان بىر ئەھۋال. ئەمدى مۇشۇنداق بىر پەيتتە، بولۇپمۇ خىتاينىڭكى ئاخىرقى مەزگىلدە، 2000لاردىن تارتىپ، رۇسىيەنىڭكى، سوۋېتلار بىرلىكىنىڭكى پارچىلىنىشى ۋە بۇنىڭ ئورنىغا خىتاينىڭكى تىكلىنىشى، خىتاينىڭ ئىقتىسادىي، ئېكونومىيە، سىياسىي ھەر قايسى جەھەتتىن تەرەققىي قىلىشىغا ئەگىشىپ، خىتاي بولۇپمۇ ئاۋروپا ۋە ئامېرىكا قاتارلىق كۈچلۈك دۆلەتلەرنىڭ سىرتىدا قالغان ئاجىز دۆلەتلەرنى ناھايىتى يۇمشاق كۈچ بىلەن، ئۇلارنى ناھايىتى سىلىق، سىپالىق بىلەن، ئۇلارنىڭكى ئىقتىسادىي ۋە ھەر قايسى جەھەتلىرىگە ياردەم بېرىمىز دېگەن ئاساستا، ئۇلارغا سىڭىپ كىرىشكە باشلىدى ۋە ئۇلارنى ئارقىسىغا ئېلىشقا باشلىدى. كۈندىن كۈنگە ئىقتىسادىي تەرەققىي قىلغانسېرى خىتاي بۇ دۆلەتلەردە، ھەتتا شۇ يەردە بەزىلەرنىڭكى دېگىنىمۇ بولدى، بەزى دۆلەتلەردە خىتاي ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قۇرۇپ، ھەتتا شەرقىي تۈركىستانلىقلارنى سوراققا تارتقاندەك ئەھۋاللارنىڭمۇ يۈز بەرگەنلىك ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى بۇ ھېلىقى دۇنيادا ھېلىقى چوڭ كۈچلەر بار. ئەمدى دۇنيادا ئۈچ خىل دۆلەت بار. بىرىنچىسى جاھانگىر دۆلەت. جاھانگىر دۆلەت دېگىنىمىز، يەنى ناھايىتى جىق تەرەققىي قىلغان، ئۆزىنىڭكى مەيلى سىياسىي جەھەتتىن بولمىسۇن، ئەسكىرىي جەھەتتىن بولمىسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولمىسۇن، ھېچقانداق بىر دۆلەتتىن قورقمايدىغان زومىگەر دۆلەتلەر. بۇلار دۇنيادىكى بىرلەشكەن دۆلەتلەرنى شەكىللەندۈرگەن بەش خەۋپسىزلىك دائىمىي ئەزا دۆلەتلەر. ئامېرىكا بولمىسۇن، ئەنگلىيە بولمىسۇن، رۇسىيە، خىتاي، فرانسىيە قاتارلىق بۇ دۆلەتلەر. شۇندى ئۇنىڭ سىرتىدا تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر بار. بۇلار ئۆزىنىڭكى بىراز تەرەققىي قىلغان، ئەمما لېكىن ئۇنداق باشقا دۆلەتلەرگە ئالدىراپ كۈچ، نېمە قىلغان، ئىشلىتەلمەيدىغان دۆلەتلەر بار، تۈركىيەگە ئوخشاش. ئۇنىڭ سىرتىدا شۇ جاھانگىر دۆلەتلەرنىڭ ئارقىسىدا تۇرۇپ، ئۆزىنىڭكى دۆلەت بولاپ قېلىشىنى تۇتۇۋاتقان دۆلەتلەر بار. شۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ كۆپىنچىسىگە قارىساق، شۇ بىر جاھانگىر دۆلەتنىڭكى ئارقىسىغا، شۇنىڭ ھىمايىسىگە ئۆتەپ، ئۆزىنىڭ دۆلىتىنى ساقلاپ قېلىۋاتقان دۆلەتلەر كۆپىنچىسى. مۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى مانا ھېلىقى ئامېرىكا ۋە غەربتىن بەزى تەستەك يېگەن مۇسۇلمان دۆلەتلەر، ئەپسۇسلىنارلىقى، ھېلىقى خىتايغا، مۇشۇ خىتاي بىزنى ھېلىقى بىرلەشكەن دۆلەتلەردە ياكى باشقا كۈچلەرگە قارشى، جاھانگىر كۈچلەرگە قارشى بىزنى ھىمايە قىلىدۇ دېگەن مۇشۇ خاتا چۈشەنچە بىلەن مۇشۇ خىتاينىڭكى ھېلىقى ئارقىسىغا ئۆتەپ، خىتاينىڭ ھىمايىسىگە كىرىپ قالغان مۇشۇنداق بىر ئەھۋال بار. ئەمدى بىزنىڭكى بۇ ھېلىقى مۇشۇ يىغىننى ئۆتكۈزۈش جەريانىدا نۇرغۇن كۈچ سەرپ قىلدۇق. بۇ مۇنداقلا بولۇپ قالغان بىر يىغىن ئەمەس. بىز خىتاي بولۇپمۇ مۇشۇ 2000-يىلدىن تارتىپ مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسى مەسىلىسىدە مۇسۇلمان دۇنياسىنى، مۇسۇلمان دۆلەتلىرىنى دۆلەت سۈپىتىدە بېقىنىغا ئېلىپ، مەسىلەن، ھەتتا بىرلەشكەن دۆلەتلەردە شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ئاۋاز مەسىلىسىدىمۇ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلىرى بار. مۇشۇلارنى ئاساسەن ئۆزىنىڭ يېنىغا ئېلىپ، شەرقىي تۈركىستاندا مۇشۇنداق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭغا بۇ دۆلەتلەرمۇ شۇ خىتاينىڭ ھىمايىسىنى قولغا كەلتۈرۈش ئاساسىدا بۇ خىتاينىڭكى تەرىپىنى تۇتۇۋاتىدۇ ۋە خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى يوققا چىقىرغان، يوققا چىقىرىش ئۈچۈن، يەنى يالغانچىلىق ئاساسىدا مۇسۇلمان دۇنياسىدا نۇرغۇن ئىقتىساد خەجلىدى. نۇرغۇن پۇل خەجلىدى. ھەتتا نۇرغۇن مۇسۇلمان جەمئىيەتلەرنى، دۆلەت سىرتىدىكى نۇرغۇن مۇسۇلمان دۇنياسىدىكى ئىجتىمائىي تەشكىلاتلارنى، دىنىي ئاداملارنى، ئۇستازلارنى خىتايغا، بىزنىڭ شەرقىي تۈركىستانغا ئاپىرىپ، تىياتىرو قويۇپ، كۆردۈڭلارمۇ، بۇ يەردە ھېچقانداق زۇلۇم يوق دەپ، مۇشۇ شەكىلدە 4-5 يىلنىڭ ئىزى، ھەتتا بىز نۇرغۇن مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن، نۇرغۇن دۆلەت كونسۇللار بىلەن كۆرۈشسەك، يا بىز باردۇق، ئۇ يەردە بىر نەرسە يوق دەپ، بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ھەپ خىتاينىڭ يېنىدا يەر ئالغانتى. بىز بۇنىڭغا پەقەت نېمە قىلمىدۇق، يەنى مۇسۇلمان دۆلەتلەر بولمىسۇن ياكى مۇسۇلمان تەشكىلاتلارغا قارشى، سەن كاپىرنىڭ يېنىدا يەر ئالدىڭ، سەنمۇ كاپىر بىلەن بىر بولدۇڭ، كاپىر بولۇپ كەتتىڭ دېمىدۇق. بىز مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بۇ مەسىلىدە خاتا بىر چۈشەنچىگە كەپ قاپتۇ. خىتاينىڭ ھىمايىسى ئاستىغا، خىتاينىڭ ھىمايىسى ئاستىغا كىرىپ، ئۆزىنى مۇنداق ھېلىقى مەۋجۇدىيىتىنى ساقلاپ قېلىش، دۆلەتنى ساقلاپ قېلىشتىن ئىبارەت مۇنداق خاتا بىر نەرسىنىڭ ئىچىگە كىرىپ قاپتۇ دەپ بىز 4-5 يىلنىڭ، ئۇنىڭ ئالدىدىمۇ قىلغان، بولۇپمۇ 4-5 يىلنىڭ ئۇ قەدەر ھېلىقى تەس بولۇشىغا قارىماي، ئۇ يەرنى زىيارەت قىلىش، مۇشۇنداق ئىشلارنى توختىماي ئېلىپ باردۇق. ئۇلارغا بىز خىتاينىڭكى ئاتېئىست، دىنسىز مۇشۇنداق بىر دۆلەت ئىكەنلىكىنى، بۇلارنىڭ ھېچقانداق بىر دىنغا كەڭ قورساقلىق كۆرسەتمەيدىغانلىقىنى، دىننىڭ بىرىنچى دۈشمىنى، ئىنسانىيەتنىڭ بىرىنچى دۈشمىنى خىتاي ئىكەنلىكىنى، بۇ سىلەرگە ئويۇن قويۇۋاتىدۇ، تىياتىرو قويۇۋاتىدۇ دەپ بىز توختىماي، ئۆلىمالار بىرلىكى بولمىسۇن، مەيلى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولمىسۇن ۋە باشقا تەشكىلاتلار توختىماي بۇ ھەقتە بىز مەيلى ئىجتىمائىي تەشكىلاتلار بىلەن، مەيلى دۆلەت بازىرىدا، ھەتتا تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىدە يەتكەنلىك كىشىلەر بىلەن كۆرۈشكەن چاغدىمۇ مۇسۇلمان دۆلەتلەرگە مۇشۇ مەسىلە توغرىسىدا توغرا چۈشەنچە بېرىشىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە باشقا مۇسۇلمان دۆلەتلەرگە توغرا مەلۇمات يەتكۈزۈشنى، تۈركىيەدىكى ھاكىمىيەت بېشىدىكىلەرنىڭمۇ ۋەزىپىسىنى بىز ھەر زامان ئۇلارغا سۆزلەپ كەلدۇق بىز. مۇشۇ قاتارلىق نۇرغۇن تىرىشچانلىقنىڭ ئاخىرسىدا، خىتاينىڭ ئۇ قەدەر ئىقتىساد سەرپ قىلغان، نۇرغۇن مۇشۇنداق كۈچ سەرپ قىلغان نەرسىنىڭ ئارقىسىدا ما قېتىم مۇشۇ شەرقىي تۈركىستاننى قوللاش ئومۇمىي يىغىنىغا 40 دۆلەتتىن، ھەتتا پارلامېنتو ئەزالىرىنىڭكى مۇسۇلمان دۆلەتلەردىن، ئىجتىمائىي تەشكىلات، مىللەت ۋەكىللىرى، ھەتتا مىنىستىر، بەزى دۆلەتنىڭ مىنىستىرى قاتارلىق مۇشۇنداق كىشىلەرنىڭكى كېلىپ قاتناشقانلىقى، خىتايغا قارشى بىزنىڭكى داۋادا غەلىبە، بىر قەدەم بولسىمۇ غەلىبە قىلغانلىقىمىز دەپ قارايمەن بۇ مەسىلىدە. چۈنكى خىتاي چوڭ بىر كۈچ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۇنيادىمۇ كۆرۈپ تۇرۇۋاتىمىز. سىياسىي جەھەتتە ئاۋروپا ۋە ئامېرىكىغا قارشى ئۆزىنىڭكى نېمە قىلغانلىقىنى، سىياسىي كۈچىنى كۆرسىتىۋاتقانلىقىنى. مۇشۇنداق بولۇشىغا قارىماي، خىتاينىڭ ئۇ قەدەر پۇل، ئۇ قەدەر ھېلىقى تەھدىت، ھەممە نەرسىگە قارىماي، مۇشۇ يىغىننى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزەلىگەنلىكىمىز ۋە مۇسۇلمان مۇشۇ دۆلەتلەردىن، ئاشۇ دۆلەتلەرنىڭكىمۇ رۇخسىتىسىز ئۇلار چىقالمايدۇ ئەسلىدە. دېمەككى، ئاشۇ مۇسۇلمان دۆلەتلەرمۇ ھەر قەدەر ھازىرچە خىتاينىڭ بېقىنىدا يەر ئالغاندەك كۆرۈنگەن بىلەن، ئۇلارمۇ مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭ ۋىجدانى راھەتسىز بولىدۇ، يەنى بۇنىڭغا. يەنى بۇلارغا رۇخسەت قىلغانلىقى ھەقىقەتەن مېنى ناھايىتى قاتتىق ھاياجانلاندۇردى. يەنى بىر ئۈمىد تۇغقاندەك بولدۇم ھەقىقەتەن ئۇ يىغىن جەريانىدا. ھەتتا مەن ئۇ يىغىن جەريانىدا بېقىنىمدا ئولتۇرغان بىر دۆلەتنىڭكى دۆلەت مۇفتىسى ئىكەن ئۇ. ئەمدى ئىسمىنى دېسەم ياخشى بولماس. شۇ دېدىكى، مەن بۇ يەرگە كېلىشتە بىراز تەرەددۇت قىلىپ قالغانتىم دەيدۇ. نېمىشقا دېسەم، چۈنكى بىزنىڭكى دۆلەتتىن نۇرغۇن ئالىملىرىمىزنى شەرقىي تۈركىستانغا، خىتاينى زىيارەت قىلغۇزۇپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغۇزۇپ ئەكەلگەنتىم، مەن بارمىغان. ئۇلارنىڭ دېيىشىچە، ھېلىقى شەرقىي تۈركىستاندا ئۇ يەردىكى مۇسۇلمانلارغا بىر زۇلۇمنىڭ يوقلۇقىنى مۇشۇنداق دەپ كەلگەنتى بۇ ئۆلىمالىرىمىز. شۇڭا مەن بارايمۇ، بارمايمۇ دەپ، مەيلى بوپتۇ، ئەمدى مېنى چاقارغاندىكىن بۇنىڭ ئىچىدە مەن بىلەن تونۇش، ھېلىقى مېنى ئوقۇتقان مېنىڭ نېمەممۇ بار دەيدۇ، بىللە ئوقۇغان ساۋاقداشلىرىممۇ بار. شۇڭا مەن بوپتۇ، ئۆزۈمنىڭكى بىر كىشىلىك مۇسۇلمانلىق ۋەزىپىسىنى ئادا قىلاي دەپ كەلگەنتىم. بۇ يەردە ئاشۇ مۇسۇلمان دۇنياسىدىكى داڭلىق ئالىم ئۆلىمالارنىڭكى، سادىق مۇشۇنداق ھېلىقى راستچىل كىشىلەرنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە توغرىسىدىكى دېگەن گەپلىرىنى، سىلەرنىڭكى گۇۋاھلىقىڭلار، مۇشۇنىڭ ھەممىسىنى كۆرگەندىن كېيىن، ھەقىقەتەن خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدا يالغان سۆزلىگەنلىكىنى مەن مۇشەدە تونۇپ يەتتىم. ئىنشائاللا، مەن ۋەتەنگە بارغان چاغدا مەيلى خۇتبىلاردا بولمىسۇن، مەيلى باشقا ھەر قانداق مۇشۇ ئومۇمىي توپلانتى يىغىنلاردا، تەبلىغ جەلسىلەردە مەن مۇشۇ شەرقىي تۈركىستاندا بولۇپ ئۆتكەن خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىق زۇلمىنى ئاڭلىتىمەن دەپ، بېقىنىمدا ئولتۇرغان بىر دۆلەتتىن كەلگەن، دۆلەتنىڭكى مۇفتىلىكتە ئىشلەيدىغان بىر كىشىنىڭ دېگەن دېدى. ئانى ئاڭلاپ مەن ھەقىقەتەن بۇ يىغىننىڭكى ئەمدى ھېلىقى بىز شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن ئەمدى بەك ھېلىقى چوڭ بىر نېمە ئەمەس، ئەمما لېكىن بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن خەلقىمىزنىڭ ھەممىسى، ئەمدى مۇسۇلمان دۇنياسى نەچچە ۋاقىتنىڭ بىزگە پاسسىپ تۇرۇۋاتقانلىق مۇشۇنداق بىر ئەمەلىي ئەھۋالنىڭ ئۈستىدە بۇ يىغىننىڭكى مۇشۇنداق ياخشى بىر شەكىلدە ئۆتۈشى ۋە نۇرغۇن مۇسۇلمان دۆلەتتىكى مۇھىم كىشىلەرنىڭ بۇنىڭغا قېتىلغانلىقى ھەقىقەتەن ماڭا بىر شەرقىي تۈركىستان داۋاسى توغرىسىدا مۇسۇلمان دۇنياسىدا بىر ئۈمىد ئىششىقى پەيدا قىلدى دەپ قارايمەن. بۇ ھەقتىكى مېنىڭ چۈشەنچەم بۇ. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل شەكىلدە ئىپادىلەپ بەردىڭىز، ئاللا رازى بولسۇن. دېگىنىڭىزدەك، ھەقىقەتەن بىر-بىرىدىن مەيلى پارس قولتۇقىدىكى مۇشۇ ئەرەب دۇنياسىدىكى دۆلەتلەر بولسۇن ۋە مۇشۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا، ھىندونېزىيەدەك دۇنيادا ئەڭ كۆپ مۇسۇلمان ياشاۋاتقان شۇ يەردىنمۇ كەلگەن، ئىشقىلىپ بىر-بىرىدىن بۇ يىغىنغا قاتناشقان مالايشىيادىن بولسۇن، ئۇ يەردىكى ئاشۇ تەمسىل قىلىپ ۋەكىل بولۇپ كەلگەن ئۆلىمالارنىڭكى مەن كېيىن ئۇلارنىڭ تور بەتلىرىگىمۇ كىرىپ، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى نېمىلىرىگىمۇ قاراپ باقتىم. ھەقىقەتەن شۇ جەمئىيىتىدە ئاجايىپ تونۇلغان، سۆزى خەلق تەرىپىدىن ئېتىبارغا ئېلىنىدىغان، بىر ئېغىز گەپ قىلسا مىليونلىغان ئەگەشكۈچىلىرى ئورنىدىن تۇرالايدىغان شۇنداق شەخسلەركەن. يىغىن جەريانىدا بولسۇن، بۇنىڭ ھەممىسىنى ھېس قىلىپ يەتتۇق. سۆزلىرىمۇ ھەقىقەتەن بىر-بىرىدىن ئېسىل بۇ سۆزلەر. ئىنشائاللا، بۇ ئۇستاز ئابدۇسالام مۇشۇ يەردە ئەمدى، ئەلۋەتتە، بۇ يىغىنغا پەقەتلا ئەرەب دۇنياسىدىن كەلمىدى ئەمدى، ئاباي دېيىشكىنىمىزدەك. مۇشۇ تا مەسىلەن ئامېرىكىدىن ئۇستاز مۇشۇ تا 8 يىل بويىچە دۇنيادىكى ئەڭ تەسىرلىك 500 كىشىنىڭ ئىچىگە شۇ نامزات بولۇپ كىرىۋاتقان ئىمام ئابدۇلمالىك مۇجاھىدمۇ ۋە ئەنگلىيەدىن قاتناشقان مۇشۇ يەردىكى ئەڭ نوپۇزلۇق تەشكىلاتلاردىنمۇ كىشىلەر قاتنىشىپ، دوكتورلار بۇ يەردە شۇنداق گۈزەل سۆزلەر بولدى. ئەلۋەتتە، بۇ دىيارلاردىكى، بۇ دۆلەتلەردىكى، غەرب دۇنياسىدىكىمۇ، شۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭمۇ جىددىي بىر شەكىلدە ھەرىكەتلىنىشىگە، ئەلۋەتتە، ئىسلام دۇنياسىغا نىسبەتەن ئۇ يەردىكى تەشكىلاتلار يىللاردىن بۇيان بىزنىڭ مەسىلىمىزگە خېلى كۈچ چىقىرىپ كېلىۋاتىدۇ، ئەمدى ھەممىمىز بىلىمىز. تېخىمۇ بەك ھەرىكەتلىنىشىگە سەۋەب بولىدىغۇ دەيمەن سىزچە ئەمدى بۇ؟ سىلەرمۇ غەربتە بولغاندىكىن. ئەلۋەتتە، ئەلۋەتتە شۇنداق. چۈنكى غەرب ئەللىرىدە ياشاۋاتقان مۇسۇلمانلار بىزنىڭ ۋەتىنىمىز مەسىلىسىگە كەلگەندە بىراز بۇرۇنراق ئويغانغان ياكى خەۋەر تاپقان دەپ قارىساق بولىدۇ. خوش، خوش. چۈنكى ئۇ يەر سىرتتا بولاۋاتقان ھەرىكەتلەر، سىياسىي ھەرىكەتلىرىمىز بولمىسۇن ۋە باشقا ئۇ يەردىكى تەشكىلاتلار بىلەن مۇناسىۋەت قۇرۇش ئارقىلىق ئەھۋالنى يەتكۈزگەنلىكىمىز ئۈچۈن، ئۇلارمۇ بىر قۇر تەكشۈرۈپ، ھەتتاكى مەسىلەن، بۇرۇن ئامېرىكىدا داڭلىق بىر شەخس بار، دوكتور ياسىر قازى دېگەن. تۇنجى قېتىم بۇ ئادەمگە بۇ مەسىلە ئوتتۇرىغا قويۇلغان ۋاقتىدا بۇ بەك بىر نېمە قىلمىغان، بۇنى بىر مۇھىم دەپمۇ قارىمىغان. چۈنكى شۇ ۋاقىتلاردا، بۇندىن 5-6 يىل بۇرۇن بۇ خىتاي ئۇنى تەكلىپ قىلىپ بېرىپ، بۇ خىتاينى بىراز زىيارەت قىلىپ، بۇ يەردىكى خىتاينىڭ قولچاق قۇرۇپ قويغان ئىسلام جەمئىيىتى بىلەن كۆرۈشكەندىن كېيىن بىراز سۆيۈنۈپ، ۋاي، بۇ يەردە ناھايىتى كەڭچىلىك باركەن، بۇ يەردە بۇنداق بىر زۇلۇمنىڭ بولۇشىغا مەن ئىشىنەلمەيمەن دېگەن نۇقتىغا كەپ قالغان بىر ئەھۋالدى. ئەنە بۇنىڭ ئارقا-ئارقىدا ئۇنىڭغا بىلەن كۆرۈشۈپ، ئەھۋالنى، ھەقىقەتنى دەپ ئېيتقاندىن كېيىن، بۇ ئادەم قايتىدىن ئىزدىنىپ بۇ مەسىلىدە، كېيىن بۇ مەسىلىنىڭكى ئۇنداق ئەمەس، ئەمەلىيەتتە بۇ خىتاينىڭ ئويۇنلىرى ئىكەنلىكىنى، شۇلارنىڭ ئالدام خالتىسىغا، شۇلارنىڭ قىسمىقىغا دەسسەپ قالغانلىقىنى ھېس قىلىپ، بۇ يەردە ئۆزىنىڭكى بۇ ھەقتىن، بۇلارنىڭكى نېمىسىنى تەۋبە قىلىپ، خاتالىشىپتىمەن مەن دەپ، ھەقىقىي بولغان ئەھۋالنى قايتىدىن ئوتتۇرىغا چىقىرىپ، ھازىر مەسىلەن، ئاشۇ دۇنيادا ئەڭ قاتتىق ئېزىلىۋاتقان مىللەت شەرقىي تۈركىستانلىق مىللىتى. بۇلارغا ھازىر ھېلىقى بىراقلا بۇلارنى يوق قىلىش، ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئۇلارنى بىر ئىنسان مىللەت سۈپىتىدە يوق قىلىشقا ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بۇ ئوتتۇرىغا قويۇپ، بۇ كىشىنىڭكى ئەمدى نۇرغۇن مىليونلىغان ئادەملەر تۋىتتېردا بولمىسۇن، فېيسبۇكتا بولمىسۇن، ئەگەشكۈچىلىرى بار. بۇنى ئوتتۇرىغا قويدى. شۇنداقلا دوكتور زاكىر نايكمۇ شۇنداق. مەن ئۆزى بىۋاسىتە شۇ كىشى بىلەن مۇشۇ ۋەتەن مەسىلىسى ھەققىدە ئالاقە قىلغان. ئىلگىرى بۇ كىشىمۇ جىق ئەھمىيەت بەرمىگەن مەسىلە. ئۇ بۇ يىغىنغا كېلەلمىدى، ئەمما مەن بىر ئۆرنەك سۈپىتىدە دەۋاتىمەن. بىز بۇ كىشىگە مەن مۇشۇنداق بولاۋاتىدۇ دېسەم، مەن بۇ گەپنى ساڭا ئىشىنىمەن، ئەلۋەتتە، ئىشەندىم دەپلا بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇپ قويسام، كېيىن بۇ دېگەندەك بولماي قېلىپ قالسا، مېنىڭ مىليونلىغان ئەگەشكۈچىلىرىم بار، مەن مات بولۇپ قالىمەن، بۇنداق ئىشنى مەن قىلالمايمەن. ماڭا پاكىت كېرەك دېدى. شۇنىڭ بىلەن مەن، بوپتۇ، بىز ساڭا، بىز خەلقئارادا تونۇلغان BDT كىشىلىك ھوقۇق تەرىپىدىن، ئەمنېستى ئىنتېرنېشنال تەرىپىدىن ۋە باشقا ئورگانلار تەرىپىدىن نېمە قىلغان، تەييارلانغان دوكلاتلار ئارقىلىق نېمە بېرەي دەپ نۇرغۇن ۋىدېئولار، مۇشۇ ماتېرىياللارنى دوكتور زاكىر نايكنى دەيسىزغۇ؟ ھە، دوكتور زاكىر نايك، ھازىر مالايشىيادا تۇرىدىغۇ. خوش. شۇنداق بۇ كىشى بۇنىڭغا قوبۇل قىلىپ ئەپ بولغاندىن كېيىن بىر 2-3 ئاي جىمىپ كەتتى. شۇنداق بۇنىڭدىن بىر 3 يىل بۇرۇن بولغان گەپ. پۈتۈنلەي بۇ شۇنىڭ جەريانىدا، ئەلۋەتتە، ئۇنىڭ كۆردى، ئىزدەندى، نېمە تەكشۈرگەندىن كېيىن، بۇ ئادەم قانائەت تېپىپ، ئۇندىن كېيىن بۇ كىشى ناھايىتى قاتتىق لەھجىدە پۈتۈن مالايشىيا مۇسۇلمانلىرىغا خىتاب قىلىپ، 100 مىڭدىن كۆپ مۇسۇلمان نېمىلەرگە بىر چوڭ بىر يىغىندا بۇ مەسىلىنى ئاڭلاتقان بولدى. بۇنى ھەممىمىزنىڭ خەۋىرى بار. دۇنيادا بىردىنبىر ئېغىر زۇلۇم تارتىۋاتقان بىر مىللەت بار دەپ سورال بىلەن باشلىغان بۇ كىشى. دېمەك، بۇ يەردە دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ بۇ مەسىلىنى بىلمەيدىغانلىقىنى بىر قايتا بۇ كىشىلەرگە سوئال قىلىش ئارقىلىق، ئۇندىن كېيىن بۇ يەردە شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بولغانلىقى، ئۇندىن كېيىن بۇنىڭ شۇ گەپنى قىلىپ قويغانلىقى ئۈچۈن بۇ ئادەمگە سىياسىي جەھەتتە خېلى جىق بېسىملارنىڭ بولغانلىقىنى ھەممىمىزنىڭ خەۋىرى بار. دېمەك، بۇ يەردە بۇ مەسىلە ھېلىقى تاشقى دۇنيادا، بولۇپمۇ مۇسۇلمان، نېمە، غەرب ئەللىرىدە ياشىغان ياكى شۇلار بىلەن ئالاقە قىلغان مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا خېلى چوڭ نېمىگە ئېرىشكەنلىك ھەمدە بۇ ئاڭلىتىلغان. شۇنىڭغا لايىق بۇ يەردىكىلەرنىڭكى خىزمەت قىلىش، ھەرىكەت قىلىش نېمىسىمۇ بىراز مۇسۇلمان دۆلەتتىكى مۇسۇلمان تەشكىلاتلارغا قارىغاندا بىراز كەڭرەك، ھېلىقى ھۆررەك بولغاچقا، بۇلار خاتىرجەم پائالىيەتلەر ئېلىپ بارىدۇ. ئەلھەمدۇلىللا، مۇشۇ يېقىنقى يىللاردىن بېرى خېلى ياخشى پائالىيەتلەر بولۇپ كەلگۈلۈك. مەسىلەن، مۇشۇ ئامېرىكىدىن كەلگەن ئىمام، داڭلىق شەخسىيەت، ھازىر ئۆزىڭىز ئېيتتىڭىز، 500 داڭلىق شەخسلەرنىڭكى قاتارىدا ئورۇن ئالغان، 7 يىلدىن بېرى شۇنداق داۋام قىلىپ كەلگەن بىر شەخس. بۇنىڭ نۇرغۇن ئەگەشكۈچىلىرى بار، نۇرغۇن تونۇلغان ئادەم كىشى. بۇ كىشى قاتناشتى. بۇمۇ ئۆزىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىنىڭكى مۇھىم مەسىلە ئىكەنلىكى، بۇنىڭغا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ئىگە چىقىشى ئىكەنلىكى ۋە بۇ ئۆزىنىڭكى شۇ تەشكىلاتى ۋە باشقا ئامېرىكىدا ياشاۋاتقان باشقا مۇسۇلمان تەشكىلاتلار بىلەن مۇشۇ ھەقتە پائالىيەت ئېلىپ بارغانلىقى، ئاز دېگەندە بىر 200دىن كۆپ ھېلىقى دىنىي زاتلار بىلەن، ئىماملار بىلەن ئالاقە قىلىپ، مۇشۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكېلىش توغرۇلۇق مەسىلىلەرنىڭكى نۇرغۇن ھېلىقى پاكىتلىق دەلىللەرنى، ئىسپاتلارنى باشقىلارغا بېرىش ئارقىلىق بۇنىڭ ھېلىقى تۈركىستان مەسىلىسىنى ھەقىقىي يۇقىرى پەللىگە مۇسۇلمانلار ئارىسىدا كۆتەرگەنلىكىنى دېدى ۋە بۇنىڭكى داۋام قىلىدىغانلىقىغا ۋەدە بەردى. ۋە شۇنداقلا ماۋۇ ئەنگلىيەدىن كەلگەن ئەنەس تەكرىتى دېگەن گەرچە بۇ تېگى ئىراقلىق كىشى بولسىمۇ، شۇ يەردە ئۇزۇن مۇددەتتىن بېرى ياشاۋاتقان، بۇ يەردە شۇ مۇسۇلمان، قۇرتۇبە مۇسۇلمان تەشكىلاتىدا نېمىنى قىلىپ، بۇنىڭدا كىشىلىك ھوقۇق، بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭكى ھەق ھوقۇقىنى قوغدايدىغان بىر تەشكىلات بولۇپ، ناھايىتى تونۇلغان بىر تەشكىلات. بۇنىڭكى رەئىسى بولۇش سۈپىتى بىلەن بۇ كىشىمۇ بۇ يەردە ھەرىكەتنىڭ قىلغانلىقىنى، يېقىندا بىر يىل بولمىدى، تېخىمۇ شۇ يىلنىڭ بېشىدا Stand with Uyghur دېگەن بىر نېمە بولۇپ، ئۇيغۇرلار بىلەن بىر يەردە تۇرايلى، بۇلارغا ئىگە چىقايلى دېگەن نېمىدە، بۇلار مۇشۇ ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، ھەتتا كېيىن بۇ ئاۋسترالىيەگە يېتىپ كەلدى. مۇشۇ ئورتاق بىر خەلقئارا دەرىجىلىك بىر پائالىيەتنى ۋۇجۇدقا چىققان بولدى. بىز بۇ يەردىن مۇشۇ ئاۋسترالىيە بۇنىڭغا بىزمۇ ھەمكارلاشقان بولدۇق. دېمەك، بۇلارنىڭ قىلغان پائالىيەتلىرىدىكى ئەڭ كۆرۈنەرلىك بولغىنى، تەسىرلىك بولغان يېرى پۈتۈن مۇشۇ دۆلەتلەردە ياشاۋاتقان ئىماملارنى، دىنىي زاتلارنى، بۇلار بۇ مەسىلىنى بىرىنچى قىلىپ ئۇلارغا ئۇقتۇرۇش، چۈشەندۈرۈش، ئۇندىن كېيىن مەخسۇس شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىش ئۈچۈن ئورتاق بىر جۈمەنى شۇنىڭ ئۈچۈن ئاتاش ۋە شۇنىڭدا ھەممە يەردىكى خۇتبىلاردا تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىشتىن ئىبارەت بولغان پائالىيەتلەر ئېلىپ بېرىلدى. دېمەك، بۇ ناھايىتى ياخشى بىر نەرسە. ئەمدى بۇنىڭكى مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەردىن كەلگەن ئالىملار بىلەن بۇ مەسىلىنىڭكى بىر يەردە كېلىشى، بىر يەردە ئوتتۇرىغا قويۇلۇشى، بۇ ھەقىقەتەن ناھايىتى كۈچلۈك بىر ئىنكاس قوزغىدى. ئەلۋەتتە، چۈنكى بۇ يەردە ئۆزئارا بۇ يىغىن ئەمەس، يىغىندىن سىرت ئۆزئارا، مەسىلەن، تەنەپپۇسقا چىققان ۋاقىتلىرىمىزدا بولسۇن، كەچتە بىكار بولغان ۋاقىتلىرىمىزدا يىغىندىن يەنە قايتىدىن ئۇلار بىلەن ئۇچرىشىش، يەنە قايتىدىن ئۇلار بىلەن قانداق پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشقا بولىدۇ، بۇ مەسىلىگە بىز قانداق ئىگە چىقىمىز دېگەندەك مەسىلىلەردە، مەسىلەن، ياخشى بىر ئۇچرىشىشلار، پاراڭلار بولدى. ئەلۋەتتە، بۇ بايام ئۇستازلار دەپ ئۆتكەندەك، ھەقىقەتەن بىز تەسەۋۋۇر قىلغاندىنمۇ يۇقىرى دەرىجىدە. ئەمدى بۇنىڭ يەنە بىر ئەسكەرتىپ ئۆتىدىغان يەر، باشقا بىر چوڭ بىر خەلقئارالىق يىغىنلارغا بولغان ۋاقتىدا، ئەلۋەتتە، ئۇ يەرگە شۇ يىغىنغا چاقىرىلغان كىشىلەر ئۇلارنىڭكى پۈتۈن ئىلمىلىرىنى چىقىرىپ قېلىشى كېرەك. يەنى بۇ بىزنىڭكى ئىمكانىيىتىمىزنىڭكى، ئىقتىسادىي ئىمكانىيىتىمىزنىڭكى كەمچىللىكى، ئاجىزلىقى تۈپەيلى ھەممىسى ئۇنداق قىلىش ئىمكانىيىتىمىز يوق. بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئۇنچىلىك بىر نېمىسى يوقكى، ھەممىسى ئۆزىنىڭ يېنىدىكى بار ئىقتىسادى بىلەن بۇ ئىشلارنى قىلىشقا تىرىشىپ ھەرىكەت قىلىپ، ئەلۋەتتە توغرا، ئۇ ياق بۇ ياقتىن ئاز-تولا ياردەم بولمىسا بۇنىڭ ئىمكانچىلىكى يوق. ئەمما كۆپ ساندىكى كىشىلەر، 90%، كەلگەنلەرنىڭ 90% ھەممىسى ئۆزىنىڭ بېلىتىنى ئۆزى ئېلىپ، شۇنىڭ ئۈچۈن دېمەك، ھېلىقى ھەقىقەتەن بۇنىڭ كۆيۈنگەنلىكىنىڭ بىر ئىپادىسى. خوش. بولمىسا چاقىرغاندىكىن ئەلۋەتتە مېنىڭ بېلىتىمنى ئەپ بەر دېيىش ھەققى بار. خوش. مەلۇم قىسمى، مەلۇم كىشىلەرگە قىلغان بولسىمۇ، ئەمما كۆپ ساندىكىلەر ئۆزىنىڭكى يانچۇقىدىن پۇل خەجلەپ، شۇنىڭغا كەلگەنلىكىنىڭ ئۆزى بۇلارنىڭ بۇ مەسىلىنى ھەقىقەتەن ئۆزىنىڭ بىر مەسىلىسى دەپ كۆرگەنلىكىگە بىر ئەمەلىي بىر نېمىسى، ھېلىقى ئىسپاتى. دېمەك، بۇ ئارقىلىق بولسىمۇ ئۇلار ئۆزىنىڭكى قەلبىنى بىز بىلەن ئورتاقلاشتى. خوش. بۇمۇ بىر ياخشى نېمىنى دېرەك بېرىدۇ. ئەمدى بۇنىڭكى بۇ مەسىلىگە ھەقىقەتەن ئىخلاس بىلەن كۆيۈنگەنلىكىنى ۋە بۇنى ئۆزىنىڭكى بىر قىلىشقا تېگىشلىك بىر مەسئۇلىيىتى ئىكەنلىكىنى تونۇغانلىقى ۋە شۇنى شۇ ئارقىلىق بىزنىڭكى بۇ مەسىلىمىزگە يېقىندىن ھەمكارلىشىپ ياردەم قىلغانلىقىنىڭكى بىر ئەمەلىي ئۆرنىكى دەپ قاراشقا بولىدۇ. خوش، خوش، خوش. ئەلھەمدۇلىللا، ئومۇمىي ئېيتقان ۋاقىتتا ناھايىتى ياخشى. ئاندىن كېيىن يەنە بىر ئامېرىكىدىن كەلگەن يەنە بىر قېرىندىشىمىز بار. خالىد بەيدۇن دېگەن بۇ داڭلىق بىر شەخس بۇمۇ. ئۆزى ياش. بۇ ئاشۇ نېمىدە داڭلىق ئۇنىۋېرسىتېتلاردا نېمە قىلىپ ھازىر، مەسىلەن، ئامېرىكا ئاساسىي قانۇن ئوقۇتقۇچىسى. ھارۋارد ئۇنىۋېرسىتېتى دۇنيادىكى داڭلىق ئۇنىۋېرسىتېت. شۇ يەردىمۇ تەكلىپ بىلەن دەرس بېرىدىغان كاتتا بىر قېرىنداش بۇ. بۇمۇ ھەتتاكى مۇشۇ ۋەتەن مەسىلىسىدە ناھايىتى ئالاھىدە ئۆزىنىڭكى قىلىشقا تېگىشلىك نۇرغۇن پائالىيەتلىرى بار. مۇشۇ مەزلۇملارغا ياردەم قىلىش، كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىدە. بۇنىڭدا ئالاھىدە شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۈچۈن ئالاھىدە بىر نېمە ئېچىپ، بۇنىڭ فېيسبۇك نېمىسى بار. بۇنىڭدا بۇلارغا ئىقتىسادىي جەھەتتە ياردەم قىلىش چاقىرغىنى، شۇنى ئۆزى ئېيتتى، مۇشۇ نېمىلەرگە، ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىشقا تېگىشلىك بولغان كىشىلەرگە پۇل ئىئانە توپلاپ، بۇ يۈز نەچچە مىڭ دوللار يىغىپ بولغانلىقى ۋە بۇنى مەلۇم دەرىجىگە ئاپىرىپ، بۇنى شۇنىڭ ھەقدارلىرىغا يەتكۈزىدىغانلىقى ھەققىدە. ئەمما بۇمۇ شۇ، بۇ مەسىلىنىڭكى خىتاينىڭ قانچىلىك ئويۇن ئويناۋاتقانلىقى، بۇ مەسىلىنى بېسىش ئۈچۈن، باشقىلارنى ئالداش ئۈچۈن، ئەمەلىيەتتە بۇنىڭكى ھەقىقەتنىڭ قانداقلىقىنى، بۇ ھەقىقەتنى قانداق ئوتتۇرىغا چىقىرىمىز، خەلقئاراغا قانداق بۇنى تونۇتىمىز، قانداق قىلىپ بۇ خىتاينىڭكى بۇ ھىيلە-مىكىرلىرىنى پاش قىلىمىز دېگەن نۇقتىلاردا ناھايىتى ھېلىقى ئەتراپلىق ۋە ئىسپات پاكىتلىق نەرسىلەرنى ئوتتۇرىغا قويدى. مەسىلەن، بۇنىڭ ئوتتۇرىغا قويغان ھەممىمىزنى، شۇ يەردىكى قاتناشقان بارلىق شۇ قاتناشقۇچىلارنىڭ ھەممىسىنى ئۆزىگە قاراتقان بىر مۇھىم نەرسە، خىتاينىڭ مۇشۇ ھازىرقى تېخنىكا بىلەن ئادەملەرنىڭ كەينىگە شپىيونلۇق نېمىسىنى ئېلىپ بېرىش، ھەممە ئادەمنى ھېلىقى نېمە بىلەن، ئاپپاراتلار ئارقىلىق كۆرۈپ تۇرىدىغان، ئۇلارنىڭ ئىش ھەرىكەتلىرىنى بىلىپ تۇرىدىغان، بۇنى قايسى شەكىلدە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بۇ ناھايىتى تەپسىلىي چۈشەندۈرۈپ ئۆتتى. بىزمۇ، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى تېلېفونلىرىنى، كومپيۇتېرنى ئىشلىتىۋاتىمىز. ئەمما بۇنىڭكى بىزگە ئۈچۈن، ئەگەر بىز بۇنىڭدا پەخەت بولمىساق، دۈشمىنىمىز قانچىلىك بۇنىڭدىن بىزنىڭ قولىمىزدىكى نەرسىلەر ئارقىلىق بىزگە زىيان سېلىشقا ئۇلارنىڭ كۈچى يېتىدىغانلىقى. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ بۇ ھەقتە ئۆزى ئاگاھ بولۇش ۋە ئۆزىنى ئۆزى قوغداشتىكى ھەممىسى. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ئارقىلىق بىز شەرقىي تۈركىستانلىق مەسىلىسىنى ئەمەس، بۇنى ئىسلام دۇنياسىغا قىلىۋاتقان چوڭ بىر ھۇجۇم. بۇنىڭدا بىز پۈتۈن مۇسۇلمان ئەللىرىنى، ئىسلام دۇنياسىنى ئويغىتىشىمىز كېرەك. بۇلار ئويغانمىسا، بۇ شەرقىي تۈركىستان بۇ باشلىنىش. بۇ نەتىجىدە بۇ ئاخىرسىدا پۈتۈن مۇسۇلمان ئەللىرىنى يۇتۇۋېتىشنىڭكى بىر چوڭ بىر پىلان، بىر ھەرىكەتنىڭكى قىلىنىۋاتقانلىقىنى بۇ ئىسپاتلاپ ئوتتۇرىغا قويغان بولدى. ۋە ھەقىقەتەن بۇ ھەممە ئادەملەر ئۈچۈن ناھايىتى بىر ئۇيقۇسىنى ئاچىدىغان، بىر ئاگاھ بولىدىغان بىر نۇقتا بولدى. ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن، ئەمدى بۇ يەردە ھەممىسىنىڭ تەپسىلىي، ھەممە ئالىملارنىڭكى، ھەممە شەخسىيەتلەرنىڭ گېپىنى قىلىپ بولغىلى بولمايدۇ. ئەمدى بۇ بىزگە نېمە قىلغان بىر نەچچە كىشىلەرنىڭكى نېمىسى، ئۆرنەكلىرى دەپ قارىساق. توغرا دەيسىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاباي، دوكتور ئالىمجانمۇ سىزمۇ دەپ ئۆتكەندەك، ئەمدى ئىسلام دۇنياسىنى بىز ئۇزۇندىن بۇيان مۇشۇ ئاۋاز چىقارماي، سۈكۈتتە تۇرغانلىقىغا قاقشاپ كەلدۇق، ئەمدى نېمىشقا مۇشۇنداق قىلدى دەپ. مۇشۇ يىغىن جەريانىدا مەن مۇشۇنى ئەمدى ھېس قىلدىم. قانداقمۇ خىتايدەك بىر ھىيلىگەرلىكتە، ئالدامچىلىقتا، ئاشۇ ئىنساننى ئىشەندۈرىدىغان دەرىجىدە بۇنداق بىر ئالدامچى بىر رېجىمنىڭكى. ئاشۇ يەردىكى بىر قانچە ئۇستازلارمۇ سۆزلىدى، يەنى. بۇ خىتاي بۇ شەرقىي تۈركىستاندا بۇ دەرىجىدە ۋەھشىيلىكنى قىلىپ، ئاشۇ مۇسۇلمان دۆلەتلىرىگە بېرىپ، ئۇلارغا جامە سېلىپ بېرىپ، شەرقىي تۈركىستاندا ئۇلارنىڭ جامىسى چېقىۋاتقانلىقىنى بىلدىم دېگەن بىر قانچە ئۇستازنىڭكى گېپىنىمۇ ئاڭلىغان بولدۇم. يەنى، ھېلىقى مەيلى پەلەستىن مەسىلىسى بولسۇن، چىرايلىق تۈلكىلىك قىلىپ سىرتقا چىققاندا، چۈنكى غەربتىن يىللارچە دەرد تارتقان نۇرغۇن ئىسلام دۇنياسىدىكى دۆلەتلەر خىتاينىڭ شۇ ھىيلىگەرلىكى بىلەن، بىز ھېچكىمنىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشمايمىز، ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى قىلىپ تۇرۇپ، ئىقتىسادىي جەھەتتە ئۇنى بۇنى بېرىپ ۋە نۇرغۇن ئالدامچىلىق، يالغان سەھنىلەرنى دىراما ئويناپ بۇ يەردە ئۆزى خالىغان كىشىلەرنى ئاپىرىپ، ھەممە ئىش مۇشۇنداق، شۇنداق جايى-جايىدا كېتىۋاتىدۇ دەپ، يالغان تەشۋىقاتنى ئەرەب دۇنياسىدىمۇ كۆپ قىلغاندىكىن، شۇڭا يىللاردىن بۇيان نۇرغۇن ئۆلىمالارمۇ، مەسىلەن، شەرقىي تۈركىستان مەسىلىسى كەلگەندە بىراز، ئەجەبا بۇ غەربنىڭكى ئويۇنىمىدۇ، مەسىلەن، خىتاي بىلەن بولغان ئوتتۇرىسىدىكى جېدەلنى چوڭايتىش ئۈچۈن بىر ئويۇن ئويناۋاتقانمىدۇ دېگەندەك ئىككىلىنىپ مۇئامىلە قىلىدىغان ئىش كۆپتە ئەمدى يىللاردىن بۇيان. خىتاينىڭكى بۇ ھىيلىگەرلىكتە ماھىرلىقىمۇ چوڭ بىر رول ئوينىغان. لېكىن بۇ يەردىكى يىغىن جەريانىدا ھەقىقەتەن ھەممىسى زور ئۆزگىرىش بولغانلىقىنى ئەلۋەتتە ھېس قىلدۇق. ئۇستاز، مۇشۇ يەردە ئەمدى بىز ئىسلام دۇنياسىدىكى بۇ يىغىننى، مۇھاكىمە يىغىنىدىكى بۇندىن كېيىن ئىسلام دۇنياسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن بىر سوئالىم بار. چۈنكى يىغىننىڭ بېشىدا مۇشۇ ئۇستاز ئابدۇسالام ئالىم بىر گەپ قىلدى. بۈگۈن مۇشۇنچىۋالا ئالىملارنىڭكى، چۈنكى ھەر بىرسى ئۇ يەردىكى ئۆز دۆلەتلىرىدىكى ھاكىمىيەتمۇ ئارقىسىدا مىليونلىغان ئەگەشكۈچى بار بۇ ئۆلىمالاردىن ئەنسىرەپ تۇرىدۇ ئەمدى. ئۇ دۆلەتلەردە مۇنداق سىياسىي باشقا نۇرغۇن ئىشلارغا ئارىلىشىش ئۇنداق ئەركىن ئەمەس ئەمدى. مۇشۇنداق بىر شارائىتتا ئۇلارنىڭ مۇشۇ يىغىنغا دادىللىق بىلەن كەلگەنلىكىنىڭ ئۆزىمۇ چوڭ بىر ئىش ئىدى ئەمدى. لېكىن سۆزلىرىمۇ شۇنداق جانلىق سۆز قىلدى ئەمدى. بۇندىن كېيىن ئىسلام دۇنياسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن بىر سوئال بولسا مۇشۇ يەردە. بۇ قېتىمقى يىغىننىڭكى ئىسلام دۇنياسىغا بولغان تەسىرى دەرھال ھېلىقىدەك بىر ئۆزگىرىشلەر بولمىغان تەقدىردىمۇ، ئۇزۇن مۇددەتلىك، خۇسۇسەن مۇشۇ ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمان خەلقنىڭكى شەرقىي تۈركىستانغا بولغان قىزىقىشى ۋە ھېسداشلىقى ۋە بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېنىدا تۇرۇشنىڭكى ئۆزىنىڭ بىر دىنىي، ئىنسانىي مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى تونۇشتا ناھايىتى چوڭ رولى بار. خوش. بۇ يەرگە قاتناشقان ئۆلىمالارنىڭكى مەيلى دىنىي ئالىملار بولسۇن ياكى سىياسىيونلار بولسۇن، يازغۇچىلار بولسۇن، بۇنىڭكى باشتا دېيىلگەندەك جەمئىيەتتىكى ئورنى پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇلارنىڭكى مۇشۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىنى قوللىنىدىغانلىرىنىڭكى ئەگەشكۈچىلىرىمۇ نەچچە يۈز مىڭلاپ، مىليونلاپ ئەگەشكۈچىلىرى بار كىشىلەر. خوش، خوش. ئۇنداق بولغاندىكىن بۇلار يىغىنغا قاتناشقان كۈندىن تارتىپ، قاتنىشىشتىن بۇرۇنمۇ ۋە قاتنىشىپ كەتكەندىن كېيىنمۇ تا بۈگۈنگە قەدەر ئۆزىنىڭكى مۇشۇ يىغىندىن ئالغان تەسىراتى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ھازىرقى ۋەزىيىتى، بولۇۋاتقان زۇلۇملار ۋە بۇ زۇلۇملارغا ئۆزىنىڭكى نەقەدەر، بۇ زۇلۇملار ئالدىدا مۇشۇ زۇلۇمنى يەڭگىللىتىشكە بىر كىشىلىك ھەسسە قوشۇشتىن ئاجىز كېلىۋاتقانلىقى، بۇ مەسىلىلەرنى ناھايىتى كەڭ يېزىۋاتىدۇ. بۇ ئەمدى ئومۇميۈزلۈك شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئىسلام دۇنياسىدا بىر يېڭى بىر بۇرۇلۇشقا كىرىشى ۋە خەلقلەرنىڭكى بۇنىڭدىن تەسىرلىنىشى ۋە بۇ مەسىلىنى بىلىشىگە ئالاھىدە چوڭ ھەسسە قوشىدۇ. ئەينى ۋاقتىدا بۇلار مەيلى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى بولسۇن، ئۆزىنىڭ دۆلەتلىرىگە بولسۇن، بۇ شەرقىي تۈركىستان خەلقىگە بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلۈشكە قىلغان چاقىرىقلىرىنىمۇ، ئەلۋەتتە، شۇ ئىسلام دۆلەتلىرىدىكى مۇسۇلمان ھاكىملار، ھاكىمىيەتتىكى مەسئۇللارمۇ بۇنى نەزەردىن ساقىت قىلالمايدۇ. خوش. ئەلۋەتتە، بۇنىڭغا قارىتا بىر ئۆزىدە بىر چۈشەنچە ۋە بۇندىن كېيىنكى بۇ داۋاغا قارىتا ئىسلام دۇنياسىنىڭكى بىر ئاز بۇرۇنقىدىن بىر بالداق تەرەققىي قىلىشىغا ۋە كۆڭۈل بۆلۈشىگە، ئەلۋەتتە، بىر تۈرتكە بولىدۇ دەپ قارايمىز. ئىنشائاللا شۇنداق بولغۇسى. خوش، خوش. دېگەنلىرىدەك ھەقىقەتەن يىغىن جەريانىدىن باشلاپلا، شۇ يىغىننىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ قاتناشقان نۇرغۇن مەشھۇر ئۇستازلارنىڭكى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى نېمىلىرىگە قارىساقمۇ، ئاشۇ يەردە ھەر بىر پايلاشقان مەيلى تىۋىتتېردا بولسۇن، نەچچە ئون مىڭلىغان كىشى قايتا ئۇنى ھەمبەھىرلەپ قىلغان تەسىرى، يەنى بىرىنچى كۈندىن باشلاپ تارقىلىشقا، تەسىر كۆرسىتىشكە باشلىغانلىقىنى ھېس قىلدۇق، ئىنشائاللا. بۇندىن كېيىنمۇ، ئىنشائاللا، كۆپلەپ داۋام قىلغۇسى، چۈنكى بۇ سۆزگە دىققەت بېرىلىدىغان، سۆزى تىڭشىلىدىغان، ئەمدى سۆزىگە ئېتىبار بېرىلىدىغان ئالىملار، ئەلۋەتتە. خوش، ئەمدى دوكتور ئالىمجان، پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەپ قالاي دېدۇق، ئىنشائاللا، بىراز بەكمۇ ئۇزارتىۋەتمەيلى. بۇندىن كېيىنكى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ، ئەلۋەتتە، بۇ تۇنجى قېتىملىق يىغىندا بۇ نەرسىلەرنى ھېس قىلدىڭلار، ھەممىڭلارنىڭ سۆزىدىن بۇنى ھېس قىلىپ تۇرۇۋاتىمەن. ناھايىتى تەسىرلەندىڭلار ۋە نۇرغۇن بىزنىڭ مەسىلىنى ئەسلىدە بىز بەكرەك بىر ھەرىكەت قىلساق، بىزنىڭ ئاۋازىمىزغا قۇلاق سالىدىغان نەچچە ئونلىغان كىشىلەرنىڭ، نەچچە يۈزلىگەن كىشىلەرنىڭكى نوپۇزلۇق، بۇلارنىڭكى ھەرىكەتكە ئۆتىدىغانلىقىنى ئازدۇر كۆپتۇر ھېس قىلدىڭلار ئەمدى. بۇندىن كېيىنكى پىلان نېمە بولۇۋاتىدۇ، نېمە بولماقچى؟ مۇشۇ ھەقتە ئازراق مەلۇمات بېرىپ قالغان بولساق. يىغىننى ھەقىقەتەن ياخشى ئۆتكەزدۇق. ئەمدى مەسىلە بۇنىڭدىن كېيىن، ئاساسلىق مەسىلە بۇنىڭدىن كېيىن باشلىنىدۇ. خوش. بۇندىن بۇرۇنقىسى، بىز ئۇلارغا بىزنى ئاڭلاڭلار، بىزنىڭكى گېپىمىزگە قۇلاق بېرىڭلار دەپ بىز توختىماي، شۇ قۇلاق بېرىڭلار، گېپىمىزنى ئاڭلاڭلار، خىتاي يالغان دەۋاتىدۇ، شۇ يەردە مۇسۇلمانلار مۇشۇنداق قاتتىق زۇلۇم چېكىۋاتىدۇ دەپ بىز ئاشۇ ئىجتىمائىي تەشكىلات، ئۆلىمالار، مۇتەپەككۇر مۇشۇ كىشىلەر ئۈستىدە كۆپ ھەرىكەت قىلغانتۇق. يەنى بۇنىڭكى نەتىجىسىنى كۆردۇك. ئاساسەن، مۇسۇلمان دۆلەتلەردىن ئىجتىمائىي تەشكىلات باشلىقلىرى، داڭلىق ئالىم ئۆلىمالار، مۇتەپەككىرلەر، سىياسەتچىلەر، مۇشۇ كىشىلەر كەلگەن بولدى. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ئاساسلىق ۋەزىپىمىز تېخىمۇ قىيىن. ئەمدى بىز ئەكېلىپ تامام بۇ ئىش ھەل بولدى دەپ ئولتۇرساق، بۇ ئۆزلۈكىدىن بۇ ئىش بولمايدۇ. بۇنىڭدىن كېيىن ئەمدى قىلىدىغان ئىشىمىز، بەزى دۆلەتلەردىن بىز بۇرۇن بارالمايتتۇق، زىيارەت قىلالمايتتۇق، چۈنكى قورقۇتتۇق. چۈنكى خىتاي بىلەن يېقىن بولغانلىقى ئۈچۈن بىز ئۇ يەرگە بارساق، خىتاي تۇتۇۋېلىپ، خىتايغا تاپشۇرۇپ بېرىش، مۇشۇنداق بىر خەۋپىمۇ بارتتى. ئەمدى ما قېتىم ئاشۇ بىز قورققان دۆلەتلەردىنمۇ شۇ دۆلەتتىكى داڭلىق ئالىم، ئۆلىما، ئىجتىمائىي تەشكىلات باشلىقلىرى، مۇشۇنداق كىشىلەر كەلدى. ئەمدى بىز بۇ مۇسۇلمان دۇنياسىغا قارىتا ئېلىپ بارىدىغان تەشۋىقاتىمىزنى، داۋايىمىزنى بىر بالداق تېخىمۇ يۇقىرىغا كۆتۈرگەن ئاساستا، ئىجتىمائىي تەشكىلاتلار بىلەن زىچ ئالاقە باغلىغان، بۇ يەردىكى مۇسۇلمان ئالىم ئۆلىمالار بىلەن، مۇتەپەككىر كىشىلەر بىلەن ياخشى ئالاقە باغلىغان ئاساستا ھەم دۆلەت رىجالىگە، كىشىلىرىگە، ھەم شۇنىڭ بىلەن بىرگە مۇسۇلمان دۇنياسىدىكى سىياسىي بىرلىكلەر بار. مەسىلەن، دۇنيا مۇسۇلمانلار ئىتتىپاقى قاتارلىق، مەسىلەن، ئەرەب بىرلىكلىرى دېگەندەك مۇشۇنداق سىياسىي ئىتتىپاقلار بار مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ئوتتۇرىسىدا. مۇشۇ دۆلەتلەر نەزىرىگە، مۇشۇلارغا نىسبەتەن ناھايىتى ياخشى، سۈپەتلىك مۇشۇ راپور ھازىرلاپ، راپورلارنى مۇشۇلارغا سۇنۇش كېرەك ئەسلىدە بۇ مەسىلىدە. خىتاينىڭكى بۇ يالغان گەپ قىلغانلىقىنى، بۇنداقلىقى دېگەندەك ئەمەس، خىتاي دېگەندەك ئەمەس. بۇنى مۇشۇنداق داڭلىق ئالىملارمۇ، ئۆلىمالارمۇ بۇنى تەستىقلاۋاتىدۇ. مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەردە چىققان مۇشۇ خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىغا دائىر مۇشۇنداق قارارلار بار دېگەن مۇشۇ ھېلىقى ئوتتۇرىلىقتا بار بولغان بارلىق مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى بىزگە مەلزەمە بولىدىغان، ماتېرىيال بولىدىغان ھەممە نەرسىنى توپلاپ، ناھايىتى ياخشى، سۈپەتلىك راپورلارنى ھازىرلاپ، شۇ دۆلەتلەرگە، دۆلەت رىجالىغا ۋە مۇشۇ سىياسىي بىرلىك، مۇسۇلمان دۇنياسىدىكى سىياسىي بىرلىك تەشكىلاتلارغا، بىرلىكلەرگە مۇشۇ راپور ھازىرلىغان ئاساستا ھەرىكەت قىلىش لازىم. بۇ ئەڭ مۇھىم مەسىلىنىڭكى بىر تانىسى بۇ، ئەڭ قىيىنى بۇ. يەنى بېرىش توغرا كېلىدۇ، شۇ يەرگە توختىماي زىيارەت قىلىش توغرا كېلىدۇ. مۇشۇ شەكىلدە ھەرىكەت قىلىش لازىم. ئىككىنچى بىرسى ئەمدى، شۇنىمۇ ئەسكەرتىپ دەپ قويۇشۇم لازىم. شىمدى بىز ھېلىقى تۈركىيە ياكى ھېلىقى تۈركىيەنى بىراز ھېلىقى مۇسۇلمان، بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدا ياخشى قارىمىدى دېگەندەك مۇشۇنداق ھېلىقى بەزى سۆزلەر بار. مەسىلەن، مۇشۇ قېتىمقى يىغىندىمۇ تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى ۋە ھۆكۈمىتى بىزنى ھېلىقى ئىچكى جەھەتتىن، مەسىلەن، قوللىدى، ھەتتا كەلگەنلەرمۇ شۇنى دەۋاتىدۇ. يەنى ئەگەر تۈركىيە دۆلىتى كىچىككىنە شۇلارغا نىسبەتەن ياكى ۋىزا بەرمەيدىغان ياكى بولمىسا ئۇلارنىڭ كېلىشىغا كىچىككىنە قىزىل ياكى سېرىق چىراغ ياقىدىغان بىر ئىش قىلغان بولسىدى، ئۇلارنىڭ ھېچبىرسى كېلەلمەيتتى، قورقۇتتى يەنى ئۇلارمۇ. ئەمما لېكىن تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى ۋە ھۆكۈمىتىمۇ بۇ قېتىمقى يىغىن مەسىلىسىدە مەيلى جۇمھۇر باشقانى دانىشمانى، مەيلى ياسىن ئاقتاي بولمىسۇن، مەيلى ئىستانبۇل ۋالىيسى بولمىسۇن، مۇشۇ يىغىنغا كېلىپ ئالاھىدە يىغىندا بىزلەر بىلەن بىللە بولاپ ۋە مېھمانلارغا ناھايىتى ياخشى سۆزلەرنى قىلىپ، بىزگىمۇ ھېلىقى مورال بەردى، يەنى بىزگىمۇ ئىلھام بەردى بۇ داۋايىمىزنى تېخىمۇ ياخشى قىلىڭلار دەپ. ئەمدى مۇشۇنى ئەمدى بىراز ھېلىقى سەۋىيەنى ئارتۇق كۆتۈرۈش لازىم. يەنى مەسىلەن، بىز ھېلىقى تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى ھۆكۈمەت ھېلىقى مىنىستىرلار بىلەن كۆرۈشكەن چاغدا، بىز ئەكېلىپ پەقەتلا ئۆزىمىزنىڭكى تەشكىلاتىنىڭ، تەشكىلاتلار بىرلىكى، مائارىپ ۋە ئۆلىمالار بىرلىكىنىڭ گېپىنىلا قىلمايمىز بىز. مانا ئۆتكەن شەنبە كۈنى سىراجىدىن ھاجىم، مەن، ھىدايەتۇللا، ئوغۇزخان قاتارلىق، ئەپەندىم قاتارلىق بىر ھەيئەت نېمىنى زىيارەت قىلدۇق، ئەنقەرە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنى. بىز بۇ يەردە دەيدىغىنىمىز، سىلەر مۇسۇلمان دۇنياسىنىڭكى ھېلىقى لىدېرى سۈپىتىدە كۆرىدۇ باشقا دەۋلەتلەر. مۇشۇنداق يىغىنغىمۇ ھەممىسى كېلىپ تۈركىيەنى ماختاپ كەتتى. شۇڭا سىلەر دەۋلەت شەكلىندە شۇ دەۋلەتلەر بىلەن دىپلوماتىك ئالاقە قىلغان چاغدا بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى شۇ دەۋلەتنىڭكى دەۋلەت باشقانلىرىغا، شۇ يەتكىلىك كىشىلەرگە مۇشۇنى يەتكۈزۈپ قويۇشمۇ سىلىنىڭكى ۋەزىپەڭلار. يەنى داۋانى سىلى ئوچۇق، مەسىلەن، خىتايغا بەلكى بىز ئۇرۇش ئېچىپ بېرىڭ دېمەيمىز، ئەمما بىزنىڭكى ھەقلىق داۋايىمىزنى سىلى بىلگەنلىكىڭلار ئۈچۈن بۇنى باشقا دەۋلەتلەرنىڭ نەزىرىدە دىپلوماتىك ئىلىشكە ئالاقە قىلغان چاغدا مۇشۇلارنىمۇ ئوتتۇرىغا قويۇپ بەرسەڭلار، مۇشۇ داۋانى سىز ئۈستلەنگەن بولىسىز دەپ بىز بۇنى تۈركىيە جۇمھۇرىيىتى دەۋلەت ھۆكۈمەت ۋە كىشىلىرىگىمۇ دەۋاتىمىز بۇنى. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەرنى تېخىمۇ ئەتراپلىق قاراش لازىم. يەنى ئۇنىڭ ئۈچۈن مېنىڭكى بۇ ھەقتە نېمە قىلىدىغىنىم، ئارزۇ قىلىدىغىنىم، بۇنىڭدىن كېيىن بۇ داۋانى تېخىمۇ ھېلىقى بىر ئىككى بالداق يۇقىرى كۆتەرگەن ئاساسىدا، بولۇپمۇ مەسىلەن كونسۇلۇسلارغا، بىر ئەلچىخانىلارغا، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ سىياسىي بىرلىكلەرگە، مۇشۇلارغا ناھايىتى سۈپەتلىك، شۇلار قوبۇل قىلالايدىغان ئۆلچىدە مۇشۇ راپور ھازىرلاپ، ئۇنىڭدىن كېيىن ئىجتىمائىي تەشكىلات ۋە سىياسىي بىر ھاۋا شەكىللەندۈرۈپ، مۇشۇ ئارقىلىق مەيلى ئىسلام ئىتتىپاقى ۋە باشقا تەشكىلاتلاردىن، بىرلىكلەردىن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتايغا قارشى بىر ئاۋاز چىقىرىشىنى ئىستىشىمىز لازىم. بىزنىڭكى بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ پىلانىمىز مۇشۇ بولۇشى لازىم دەپ قارايمەن. ئەگەر مۇشۇ شەكىلدە بىر نېمە چىقىرالىساق، بىر ئاۋاز چىقىرالىساق، خىتايغا قارشى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۇ داۋانى بىر ئىككى بالداق ئىسلام دۇنياسىدا ئالدىغا كۆتەرگەن بولىمىز. چۈنكى مۇسۇلمان دۆلەتلىرىدىكى ھۆكۈمەتلەرنىڭ كۆپىنچىسى خىتاينىڭكى ھىمايىسى ئاستىدا ئىش قىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە پاسسىپ تۇرۇۋاتىدۇ. ئەگەر بىز بۇنى ئاشۇ ئىسلام ئىشبىرلىكى تەشكىلاتىدا مۇشۇ ئاۋازىمىزنى ئەگەر ئاڭلىتىپ، خىتايغا قارشى بىر قارار چىقىرالىساق، بىزنىڭكى ئەڭ چوڭ غەلىبىمىز بولىدۇ دەپ قارايمەن. بۇنىڭدىن كېيىنكى بىزنىڭكى پائالىيىتىمىز، نىشانىمىز مېنىڭچە مۇشۇ بولۇشى كېرەك دەپ قارايمەن. خوش، خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئۇستاز ئابدۇسالام، مۇشۇ يەردە ئەمدى سىز بۇ يىغىننىڭكى ئەڭ ئاخىرقى بايانات، ئورتاق باياناتنى سىز ئوقۇپ ئۆتتىڭىز. بۇ باياناتتا ناھايىتى كۈچلۈك سۆزلەر تىلغا ئېلىندى. مەسىلەن، مۇشۇ پۈتۈن، ئەمدى ئەلۋەتتە نۇرغۇن ئىستىشارىلەردىن كېيىن، شۇ دۆلەتلەرنىڭكى ھەر قايسى ئالىملار بىلەن ئايرىم-ئايرىم سۆھبەتلەردە بولۇپ، ئەلۋەتتە ئۇلارنىڭ پىكرىنى ئېلىپ، ئورتاق بايانات ئېلان قىلىندى. باياناتتا ناھايىتى كۈچلۈك سۆزلەر بار. ئەسلا ھەر بىر دۆلەت ۋە ئالىملار چوقۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەق ھوقۇقى قوغدىلىشى، بۇ يەردە ئۇ تۇپراقنىڭ ئىشغال قىلىنغان تۇپراق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشى دېگەندەك مەسىلىلەرنىڭكى ھەرگىز تالاش تارتىش قىلىنىدىغان مەسىلە ئەمەسلىكىنى تەكىتلىگەن شەكىلدە ناھايىتى كۈچلۈك بىر بايانات ئوقۇپ ئۆتتىڭىز. ئەلۋەتتە، بۇ ئورتاق ئېلىنغان قارار باياناتلارنىڭكىمۇ ھەر قايسى شۇ ئالىملار تەرىپىدىن ئىجرا قىلىنىپ قىلىنمىغانلىقىنى بۇندىن كېيىن ئەلۋەتتە دوكتور ئالىمجان سۆزلىگەندەك ئۇنىڭ تەقىبىنى قىلىدىغان، يەنە قايتا ئۇ يەرلىكىمۇ زىيارەت قىلىپ، تېخىمۇ بەك بۇ ئىشلارنى كۈچەيتىش ۋەزىپىسى نۇرغۇن خىزمەتلەر كۈتۈپ تۇرىدۇ. سىزمۇ بىر ئىككى ئېغىز گەپ قىلسىڭىز شۇنىڭغا. رەھمەت. بۇ خىتابنامىغا كېلىشتىن بۇرۇن ئىككى ئېغىز سىراج ھاجىممۇ بايان دەپ ئۆتتى. شۇنىڭ ھېلىقى ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتلەر بۇندىن كېيىن ئىسلام دۇنياسىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ بۇ خىزمەت، بۇ يىغىلىشنىڭ نېمىسى دېگەن نېمىدە. خوش. بىز يەنە ئۇ يەردە مۇھىم بولغان، بۇنىڭ ناھايىتى تەسىرى باشلانغان بىر مۇھىم نۇقتا، شۇ يەردە شەرقىي تۈركىستاننىڭكى ئەھۋالىنى، تارىخىنى تونۇتىدىغان كىتابلار، ماتېرىياللار ئۇ يەردە تارقىتىلدى. بەش-ئالتە پارچە كىتاب. بۇنىڭ ئىچىدە كۈچلۈك بولغىنى، مەسىلەن، تۇرغۇن ئالماسنىڭكى ئۇيغۇرلار دېگەن كىتابىنىڭكى ئەرەبچىسى. بۇ مىسىرلىق دوكتور ماجىدە مەخلۇف دېگەن داڭلىق بىر ئايالنىڭكى، بۇ ئەسلى بۇ ئايالنىڭكى نېمىسى، مۇشۇ تۈرك تارىخىنىڭ مۇتەخەسسىسى. بۇ ئايال بۇنى تەرجىمە قىلغان. بۇ كىتابنىڭكى ئەرەبچە تەرجىمىسى تارقىتىلدى. دېمەك، بۇ ھەقىقەتەن بىزنىڭ شەرقىي تۈركىستان تارىخىمىزنى ئەسلى ئەڭ توغرا بولغان ھالەتتە كىشىلەرگە بېرىدىغان بىر ياخشى بىر مەلۇمات. ئۇندىن كېيىن يەنە مىسىردىن دوكتور ئىززىدىن ئەلۋەردانى دېگەن داڭلىق كىشىنىڭمۇ تۈركىستان مەسىلىسىدە يازغان، تۈركىستان ھەققىدە يازغان بىر نېمىسى، كىتابى. بۇ يەردە تارقىتىلدى. يەنە ئۆزىمىزنىڭ قېرىندىشى مۇھەممەد كىتابى. مۇھەممەد ئىمىن قارىمنىڭكى تەييارلىغان شەرقىي تۈركىستان ھەققىدە ۋە ئۆزىنىڭكى شۇ ماگىستىرلىق نېمىسى ئۈچۈن تەييارلىغان كىتابىمۇ بۇ يەردە ئەرەبچە تارقىتىلدى. دېمەك، بۇ يەرگە كەلگەنلەر بۇ كىتابلاردىن ھەممىسى ئالغان بولدى. دېمەك، بۇ ئارقىلىق بۇلار تېخىمۇ، چۈنكى يىغىندا دېيىلگەن سۆزلەر بۇ قىزغىنلىقتا ياخشى ئاڭلانغان بىلەن بارغاندا مەلۇم نەرسىلەر ئۇنتۇلۇپ قالىدۇ. شۇڭا بۇ كىتابلارنىڭكى بولۇشى بۇ بەك مۇھىم. دېمەك، بۇلارنى بۇ كىتابلار بىلەن، ماتېرىياللار بىلەن تەمىنلىدۇق. شۇنداقلا بۇ يەرگە كەلگەن مۇشۇ ئۇنىۋېرسىتېتلارنىڭكى مەسئۇللىرىنىڭكى بەرگەن مۇشۇ يەردىكى نېمىسىدە، بۇندىن كېيىنكى ئەھۋالدا شەرقىي تۈركىستانلىق ئوقۇغۇچىلارغا ئالاھىدە ئەھمىيەت بېرىدىغانلىقى، بۇلارنىڭ مۇشۇ كەلگۈسىدە شەرقىي تۈركىستان ھەققىدە بۇلارنىڭكى، مەسىلەن، ماگىستىرلىق ئىلمىي ماقالىلىرى بولامدۇ، دوكتورلۇق بولامدۇ، بۇنى يېزىشىغا بۇلارغا يول ئېچىپ بېرىدىغانلىقى ھەققىدە بەخشى نېمىلەر بولدى. ئالقىشلىق سۆزلەر بولدى. بۇ ھەقىقەتەن بىزنىڭكى، بىزنى سۆيۈندۈرىدۇ. چۈنكى بىزنىڭ ئىلىم ئوقۇۋاتقان، ئىلىم مەيدانىدا كېتىۋاتقان نۇرغۇن ئوقۇغۇچىلىرىمىز بار. ئۇ ئەرەب دۆلەتلىرىدە بولمىسۇن، تۈركىيەدە بولمىسۇن، باشقا يەردە بولمىسۇن، بۇلار مەلۇم ئەھۋاللاردا ئىقتىسادىي قىيىنچىلىقلارغا دۇچ كېلىدۇ. مەكتەپلەرنىڭكى، ئۇنىۋېرسىتېتلارنىڭكى نېمىسىنى تۆلەش بۇلارغا ئېغىر كېلىدۇ. دېمەك، بۇمۇ بۇلار ئۈچۈن بىر يولنىڭ ئېچىلغانلىقى. دېمەك، بۇ بىر ياخشى بىر باشلىنىش. بىر ئۇنىۋېرسىتېتنىڭكى نېمىسى، بىز 20 ئوقۇغۇچىغا، ماگىستىرلىق ۋە دوكتورلۇق ئوقۇيدىغان 20 ئوقۇغۇچىغا بىز نېمە، شۇ مىنھە بېرىمىز، يەنى ئۇلارنى بىكارلىق ئوقۇتۇپ بېرىمىز، ئوقۇتۇشقا پۇرسەت بېرىمىز، ئوقۇشىغا پۇرسەت بېرىمىز دېگەنلىكى بۇ بىر ياخشى نېمە، نەتىجە بىزنىڭ ئالغان. دېمەك، بۇ دوكتور ئالىمجان ئېيتقاندەك، بىز رېپورت نېمە قىلىش، ئۇندىن كېيىن بىزنىڭكى مۇشۇ ۋەتىنىمىزدە بولۇۋاتقان، ھازىر ئىنگلىزچىدە نېمە قىلىنغان، يېزىلغان، تارقىتىلغان ماتېرىياللار، پاكىتلار، دەلىللار ناھايىتى كۆپ. بۇنى بىز مۇسۇلمان دۆلەتلىرىدە، بولۇپمۇ ئەرەب تىلىغا بۇنى كۆپرەك تەرجىمە قىلىپ، بۇنى تارقىتىش، بۇلارغا يەتكۈزۈش، بۇ ناھايىتى چوڭ، مۇھىم بىر مەسئۇلىيەت. چۈنكى بۇ ئارقىلىق بىز كىشىلەرنىڭكى ئېڭىنى ئۆستۈرەلەيمىز. چۈنكى ئاڭ مەسىلىسى بولۇپ كەلگىلىك ھازىر. ئەمدى بۇ يەرگە بىر، ئەمدى بەزىدە بۇ ئالىملاردىن سۆيۈنىمىز. ئەمدى بۇ مەسىلىنى ئۆزىنىڭ مەسىلىسى دەپ تونۇيدىغان ئالىملار بار. ئەلۋەتتە، بۇنىڭدىن سۆيۈنىمىز. ئاللا رازى بولسۇن دەيمىز. ئەمما ئالىملارنىڭ ئىچىدە يەنە بۇ مەسىلىگە ئەھمىيەت بەرمەيدىغانلارمۇ بار. بەزىلىرى ھېلىقى مېنىڭ قىلىدىغان ئىشىم پەقەت دەۋىتىملا قىلسام بولىدۇ ياكى ئۆزۈمنىڭ دۆلىتىنىڭ ئىچىدىكى ئىش ماڭا يېتىپ ئاشىدۇ دېگەندەك ياكى خەۋەرسىز قالغان ئالىملار بار. مەن تۈنۈگۈن، مەسىلەن، ھىندىستاندىن ئالاھىدە مۇشۇ تەبلىغىي جامائەتنىڭكى يېتەكچىلىرىدىن كەلگەن ئىككى ئالىم بىلەن تۈنۈگۈن بىر سورۇندا بولدۇق. مۇشۇ يەرگە ئاتايىن كەلگەنلىكى ئۈچۈن باردۇق، كۆرۈشتۇق. ئەمدى بۇ ھىندىستان مەسىلىسى بىزگە نىسبەتەن ئېيتقاندا بۇ چېگرا يېقىن، كەشمىر مەسىلىسى بار. بۇنى بىلگەن يەردە ئەلۋەتتە بىزنىڭ مەسىلىمىزدىن خەۋەرسىز ئەمەس دېگەن مۇنداق نۇقتىدا مەن بۇ كىشىلەردىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى گېپىنى قىلسام، قەتئىي ئۇنىڭ بىر پىرسەنتمۇ نېمىسى يوقكەن. بولمىسا بۇ ئاشۇ نەچچە مىليونلىغان ئەگەشكۈچىلىرى بولغان تەبلىغ جامائەتنىڭكى يېتەكچىلىرى. خوش. پۈتۈن دۇنيانى ئايلىنىپتۇ، بارغان يەرلىرىنى ئافرىقا، ئامېرىكا، نۇرغۇن دۆلەتلەرنى بارغان، ئاۋسترالىيەگە بەش قېتىم كەلدۇق دەيدۇ. مەسىلەن، بۇلارنىڭكى مۇشۇنداق مۇھىم بولغان نېمىدىن خەۋەرسىز قېلىشنىڭ ئۆزى بۇ بىر پاجىئە بۇ. خوش. يەنى بىز، مەسىلەن، بۇ يەردە مۇشۇ ئاڭ مەسىلىسى، كىشىلەرنىڭكى ئېڭىنى ئۆستۈرۈش، بۇلارغا مەلۇمات بېرىش، خۇددى ھېلىقى دوكتور، ھېلىقى ئابدۇلكەرىم بەككار دېگەن بىر كىشى سۆزىدە، توغرا، بۇ مەسىلىنى بىز تونۇيمىز، ئېتىراپ قىلىمىز، توغرا، سىلەرگە زۇلۇم بولاۋاتىدۇ، لېكىن بىر نۇقتا بار بۇ يەردە. بىز قانچە سىلەرگە ياردەم قىلىپ كېتەيلى، قانچە يېنىڭلاردا تۇرايلى، ئەمەلىي ئىش سىلىنىڭ قولۇڭدىكى ئىشتا. سىلى قىلىسىلەر، ئۇندىن كېيىن بىز ئۇنى ھە دەپ ئۇنىڭغا بىز ھەمكارلاشقان بولىمىز. خوش. سىلەر شۇڭا بىرلىكتە ھەرىكەت قىلىشىڭلار كېرەك، دەپ مانى بىزگە نەسىھەت قىلدى. دېمەك، بۇ يەردە بىزنىڭ ئەڭ قىلىشقا تېگىشلىك بولغان مۇھىم ئىشلىرىمىز باشقىلارغا تېخىمۇ كەڭ كۆلەمدە بۇنى يەتكۈزۈش، ئاڭلىتىشتىن ئىبارەت. بۇنىڭكى شەكىللىرى ھەر خىل، زىيارەت بولىدۇ، ماتېرىياللارنى بېرىش بولىدۇ، ئۇندىن كېيىن رېپورت تەييارلاش بولىدۇ. بۇ ئىشلار ئارقىلىق ئىنشائاللا بۇنىڭ كەلگۈسىدە ياخشى نەتىجىلىرىنى ئېلىشقا تىرىشىمىز دەپ، دوكتور ئالىمجاننىڭ دېگەن گېپى بۇ يەردە مەن بۇنى نېمە قىلىمەن، قوللايمەن. ئەمدى خىتابنامىغا كەلسەك، ئەلۋەتتە، بۇ خىتابنامە شۇ ئۈچ كۈنلۈك يىغىنىمىزنىڭكى خۇلاسىسى. ھەر قانداق بىر چوڭ يىغىن بولغاندا بۇنىڭ خۇلاسە شەكلىدە بايان قىلىنىدۇ. بۇ خىتابتا دېيىلگەن نەرسىلەر شۇ يەردە ئېلىنغان قارارلار ئاساسلىق. ئورتاق ئېلىنغان قارارلار، شۇ يەردە قىلىنغان مۇزاكىرىلەرنىڭكى بىر يىغىنچىسى بولىدۇ. ئەنە بۇ يەردە نۇرغۇن مەسىلىلەر، ئۆزۈڭدە ئۆتكەندەك، نېمە قىلىندى، ئىنشائاللا بۇ تەپسىلىي ئۇيغۇر تىلىدىمۇ تەرجىمە قىلىنىپ، بۇ ئۆزىمىزنىڭ خەلقىگىمۇ ئىنشائاللا بېرىلىدۇ دەپ قارايمەن. بىز ئەمدى بۇ يەردىكى مۇھىم نەرسىلەر، بىرىنچى قىلىپ نۇقتا نېمە دېگەندە، بىزنىڭ بۇ مەسىلىنىڭكى دىنىي مەسىلە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇش. بۇ ھېلىقى بىزنىڭلا مەسىلىمىز ئەمەس. شۇڭا بۇنىڭ سۆزىمىزنىڭ بېشىدىلا بىز، «إن ينصركم الله فلا غالب لكم.» ئەگەر ئاللا سىلەرگە ياردەم بېرىشنى ئىرادە قىلسا، ھېچكىم سىلەرنى مەغلۇپ قىلالمايدۇ. دېمەك، بۇ يەردە ئاللانىڭ نۇسرىتىگە ئېرىشىش ئۈچۈن مۇسۇلمانلار ئاللانىڭكى لايىق بەندىلىرى بولۇشى كېرەك. ئاللاغا ئەرزىيدىغان مۇسۇلمان بولۇشىمىز كېرەك. دېمەك، بىر مۇسۇلمان بىر مۇسۇلماننىڭكى ھالىغا يەتمىسە، ئۇنىڭكى بېشىغا كەلگەن كۈلپەتلەرگە ئەھمىيەت بەرمىسە، دېمەك، بۇ يەردە ئاللاھتىن كېلىدىغان ياردەمنى، غەلىبىنى توسۇپ قويغان بولىدۇ بۇ. ئۆزىمىزنىڭ يولىنى ئۆزىمىز توسۇپ قويغان بولىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىمۇ بۇ يەردە بېشىدا شۇنى سۆزلەپ ئۆتتۇق، ئەسكەرتىپ، مۇئمىنلارنىڭ ئۆزئارا بىر-بىرى بىلەن بولغان مۇھەببىتى، قېرىنداشلىقى، غەمخورلۇقى، بۇ خۇددى بىر جەسەتكە ئوخشايدۇ مۇئمىن دېگەن. ئۇ قايسى يەردە ياشاشتىن قەتئىينەزەر، قايسى رەڭدە بولۇشتىن قەتئىينەزەر، بۇ يەردە ھەممىسى ئورتاق بىر جەسەت. خۇددى بىر جەسەتنىڭ كىچىككىنە بىر يېرىگە ئاغرىق تەگسە، پۈتۈن بەدەن ئۇنىڭ ئاغرىقىنى ھېس قىلغاندەك، مۇسۇلمانلارمۇ شۇنداق بىر ھالەتكە كېلىشى كېرەك دېگەن بۇ نۇقتا بىلەن دىنىي مەسئۇلىيەتنى ئەسكەرتكەن ئاساستا باشلاپ، ئۇندىن كېيىن بۇ يەردە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى بىر بولاۋاتقان ھەقىقىي رېئاللىق مەسىلىسى ئىكەنلىكىنى، بۇ بولاۋاتقان زۇلۇمنىڭكى ھەقىقىي دەرىجىدە ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە زۇلۇملارنىڭ بولاۋاتقانلىقىنى، بۇنىڭ ئۆرنەكلىرىنى بىر خىل ئاڭلىتىپ، ئۇندىن كېيىن بۇ مەزلۇملارنىڭ دەردىنى ئاڭلاش ۋە ئۇنى ئاڭلىتىشنىڭكى ھەر بىر شۇ يەرگە قاتناشقانلارنىڭكى مەسئۇلىيىتى ئىكەنلىكىنى ھەققىدە توختالدۇق. ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بۇ مەسىلىگە تۆھپە قوشقان، بۇ ھەرىكەتنىڭ ئارقىسىدا تۇرغانلارنىڭكى قىلغان خىزمەتلىرىنى تەقدىرلەش، ھەق ھوقۇقلىرىنى قايتۇرۇپ ئېلىشقا كۆڭۈل بۆلۈش، شەرقىي تۈركىستاننىڭكى بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى ئورتاق ئېتىراپ قىلىش. دۆلىتىنى قايتۇرۇپ ئېلىش ۋە ئۆز ئىگىلىكىنى تىكلەشنىڭكى بۇلارغا بېرىلگەن ھەم خەلقئارا قانۇن ۋە شۇنداقلا پۈتۈن دىنلارنىڭكى كۆرسەتمىسى بويىچە بۇلارنىڭ بۇ قانۇنلۇق ھەق ھوقۇق ئىكەنلىكىنى بۇ يەردە ئوتتۇرىغا قويۇلدى. شۇنداقلا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان زۇلۇمنىڭكى بۇ ئاددىي مۇنداق سەل قارايدىغان زۇلۇم ئەمەس، بەلكى بۇ ئىرقىي قىرغىنچىلىق. ھازىرقى مۇشۇ ۋەزىيەتنىڭ ئۆزىدە 5 مىليوندىن 8 مىليونغا قەدەر شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلۇشى، ئۇندىن باشقا تۈرمىدىكى كىشىلەرنىڭكى سانىنىڭ قانچىلىكلىكى نامەلۇم، مىليونلىغان كىشىلەر، قىزلىرىمىزنىڭكى يۆتكەپ كېتىلىشى، بالىلىرىمىزنىڭكى ئائىلىلەردىن نېمە قىلىپ تارتىپ قىلىنىپ، ئۇلارنىڭكى ھەم دىندىن يىراقلاشتۇرۇش، ئۇلارنىڭ كىملىكىنى يوقىتىشتىن ئىبارەت بولغان زۇلۇملارنىڭكى يۈز بېرىۋاتقانلىقىنىڭ راست ئىكەنلىكى، ۋە شۇنداقلا بۇ مەسىلىدە ھەر بىر مۇسۇلمان ئالىملىرىنىڭ بولسۇن، ئۇ قايسى ساھەدە خىزمەت قىلىۋاتقانلار بولسۇن، بۇلارنىڭ ئۆزىنىڭكى بىر مۇسۇلمانلىق بۇرچى دەپ بۇ ھەقتە ئۆزىگە تېگىشلىك بولغان مەسئۇلىيىتىنى ئادا قىلىشنىڭكى مۇھىملىقىنى بۇ يەرگە ئوتتۇرىغا قويغان بولدۇق. دېمەك، بۇ ھەممىسى، دېمەك، بىز تەلەپ قىلغان نەرسە ئەمەس، شۇ يەرگە قاتناشقان بارلىق كىشىلەرنىڭكى ئورتاق كەلگەن مەسىلىلىرى. ئەمدى بۇنى سىياسىي مەيداندا بولغانلارنىڭمۇ بۇ ئۆزىنىڭ قىلىۋاتقان سىياسىي ھەرىكەتلىرىنىڭكى ئايرىلماس بىر پارچىسى. ھەر قانداق بىر سىياسىي پائالىيەتنى قىلغان ۋاقتىدا بۇنى قىلىش. مەسىلەن، خالىد بەيدۇن دېگەن قېرىندىشىمىز نېمىسىدە، پەلەستىن مەسىلىسى تۈركىستان مەسىلىسىسىز ھەل بولمايدۇ. دېمەك، ئۇنى ئوخشاش بىر مەسىلە دەپ قارىشىمىز كېرەك. قاچانكى بىز پەلەستىنگە ئازادلىق دېگەن شوئارنى توۋلىغان ۋاقتىمىزدا، شەرقىي تۈركىستانغا ئازادلىق دېگەن گەپنى قوشمىساق بولمايدۇ، دەپ شۇ سورۇندىمۇ ئۆزىنىڭكى شۇ گېپىنى نېمە قىلدى، ئېلان قىلدى. ھەممەيلەنگە شۇ دەڭلا مەن بىلەن تەڭ شەرقىي تۈركىستانغا ئازادلىق، ھۆرلۈك دېگەن شوئارنى توۋلىغان بولدى. ۋە شۇنداقلا خىتاينىڭ يۈرگۈزۈۋاتقان جىنايەتلىرىنىڭ ئورتاق ھەممە قاتناشقۇچىلارنىڭكى ئورتاق بۇنى قاتتىق ئېغىر نېمە بىلەن، قاتتىقلىق بىلەن ئەيىبلەش ۋە بۇنىڭ بىلەن بىرگە مۇسۇلمان دۆلەتلىرىنىڭكى بۇ مەسىلىگە جىمجىتلىق نېمىسى سۈرۈشى ياكى سۈكۈت سۈرۈشىنىڭكى ناھايىتى ئېغىر جىنايەت ئىكەنلىكى توغرىلىق نەرسىلەر ئوتتۇرىغا قويۇلۇپ، ئاخىرىدا خىتاينىڭ ئۈستىدىن ئېلىپ بېرىشقا تېگىشلىك بولغان مەسىلىلەر قانداق قىلالايمىز؟ بىز بىۋاسىتە چوڭ تەسىر كۆرسىتەلمىسەكمۇ، قىلىشقا ھەممىمىز قىلالايدىغان بىر نۇقتا بار، بۇ بولسىمۇ خىتاينى بويكوت قىلىش. قولىمىزدىن كېلىدىغان شەكىلدە، ئىقتىسادىي جەھەتتە بولسۇن، سىياسىي جەھەتتە بولسۇن ۋە ياكى ئۇلارنىڭكى ھىيلە-مىكىرلىرىنى پاش قىلىش ئارقىلىق بولسۇن، ئۇلارنى بويكوت قىلىشقا بولغان ھەرىكىتىمىزنى كۈچلەندۈرۈش، كۈچەيتىش، بۇ بىزنىڭكى قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمىز دېگەن نۇقتىلارنى بىز نېمە قىلىپ، ئاساس قىلىپ، خىتابنامىنى ئوتتۇرىغا قويدۇق. بۇنىڭ ناھايىتى ياخشى نېمە، قاتناشقۇچىلار تەرەپتىن ھەممىسىنىڭكى بۇنىڭغا ئالقىش بەرگەنلىكى ۋە ئۇنىڭغا ھەممىسىنىڭكى قوشۇلىدىغانلىقى ئورتاق ھەممە سورۇنلاردا، مەسىلەن، ئىجتىمائىي ئۇچۇرلاردا ھەممەيلەن كۆردى، ئەلۋەتتە. ئىنشائاللا، ئەمدى بۇنىڭكى داۋامى، خۇددى يۇقىرىدا ئۇستاز ئېيتقاندەك، بۇ توختاپ قالىدىغان ئەمەس، بۇ بىرىنچى بىر قەدەم. بۇ بىرىنچى قېتىملىق، تۇنجى قېتىملىق ئېچىلغان چوڭ بىر خەلقئارا سەۋىيەسىدىكى دىنىي بىر يىغىلىش. بۇ، ئەلۋەتتە، داۋام قىلىدۇ. بۇنى ھەر خىل شەكلى بولىدۇ، ئىنشائاللا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بۇنىڭغا بىزگە، ئىشىمىزغا بەرىكەت، قىلغان ئىشلىرىمىزدا ئىخلاسنى بېرىشىنى ئاللا قىلسۇن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۇستاز سىراجىدىن ھاجىم، ئەمدى سىزنىڭ ئاخىر ختام مۇسكى دەپ تۈگەتسەك، سىزنىڭكى بىر ئىككى ئېغىز گەپ ئاڭلاپ. ھەتتاكى سىز ئاباي سۆزلىرىدىن باش دېگەندەك سۆزلىرىدىن بىۋاسىتە بىراقلا بۇنىمۇ دەۋەتسىلەر. ئابايمۇ ئۇستاز سۆز قىلدى، مەسىلەن، مۇشۇ بىز داۋاملىق ھالەتتە، مەسىلەن، مۇشۇ تۈركىيەنىڭ بەزى مەسىلىلەردە جىم تۇرغانلىقىدىن، بەزىدە ئۇيغۇرلار، مەسىلەن، تۈركىيە بەك كۆڭۈل بۆلمەيۋاتىدۇ. چۈنكى تۈركىيە ئىسلام دۇنياسىدىكى ھەر قانداق بىر مەسىلىگە ئەڭ باشتا تۈركىيە ساھىب چىقسا، باشقا مۇسۇلمان دۆلەتلەر ھەممىسى ئۇ يەردىن جىقراق ئاۋاز چىقىدۇ. مەيلى پەلەستىن مەسىلىسى بولسۇن، چۈنكى ۋاگوننىڭ ئالدىدا مېڭىۋاتقان ھەم كۈچلۈك بىر دۆلەت بولغانلىقى ئۈچۈن رايوندا. بۇ مەسىلىلەرنىمۇ قاقشايتىدۇ. بۇ قېتىم مۇشۇ يىغىندىمۇ مۇشۇنچىۋالا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئالىملار قاتناشقان بىر يىغىندا، بىۋاسىتە، چۈنكى ئىستانبۇل ۋالىسى دېگەن گەپ، جۇمھۇر رەئىسىنىڭكى ئىستانبۇلدىكى، يەنى ئوڭ قولى دېگەن گەپ ئەمدى. بىۋاسىتە جۇمھۇر رەئىسىگە قاراشلىق بولغان ماقامدىكى، ۋەزىپىدىكى بىر ئادەم كېلىپ، ئۇيغۇرلار ھەققىدە، ئۇيغۇرلارنىڭ باشقا ھەر قانداق بىر مۇھاجىردىن ئۈستۈن تۇرىدىغانلىقى بۇ دۆلەتتە، ھەر جەھەتتىن ئۇيغۇرلارنىڭ يېنىدا ئىكەنلىكىنى بۇ ئالىملارنىڭ ئوتتۇرىسىدا تىلغا ئېلىشى، بۇمۇ ئۇلارغا بىر سىگنال ئەمدى ئەمەلىيەتتە. بۇ خەلققە چوقۇم ھەممىمىز ئىگە چىقىشىمىز كېرەك، ساھىب چىقىشىمىز كېرەك دېگەندەك بىر ئۇچۇر ئەمدى. بۇمۇ چوڭ بىر تۈركىيەنىڭمۇ ئۇيغۇر مەسىلىسىدە، شەرقىي تۈركىستانلىقلار مەسىلىسىدە جىددىي يېنىمىزدا تۇرۇۋاتقانلىقىنىڭ بىر ئىپادىسى ئەمدى. سىلەر ئەمدى ھەممىسىنى قوشۇپلا بىر پىكىرلەرنى بىلدۈرگەن بولسىلەر. ئەمدى باشتىنمۇ دېدۇق، بۇ تۈركىيەنىڭكى بۇ يىغىننىڭ بۇ شەكىلدە ئېچىلىشىغا رۇخسەت قىلىشى. ئەمما ئومۇميۈزلۈك تۈركىيە تارىختىن بېرى شەرقىي تۈركىستان خەلقىگە مەيلى ئىنسانىي جەھەتتىن بولسۇن، سىياسىي جەھەتتىن بولسۇن، ياردەم قىلىشتا تۈركىيەنىڭ ئوخشىشىغا قىلغان يەنە بىر دۆلەت يوق. بۇ مۇمكىن ئەمەس. ھازىرغا قەدەر. يەنى بۇ بۈگۈنكىدەك بىر ئەھۋالدا تۈركىيەنىڭمۇ مەيلى ئىقتىسادىي، سىياسىي بېسىملىرى، ئۆزىنىڭ ئىچكى قىيىنچىلىقلىرىغا قارىماي، خىتاينىڭكى بۇ قەدەر بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە نەقەدەر ئىنچىكە ۋە ھەر قانداق دۆلەتكە ئاددىي بىر ئىشلاردىمۇ پۈتۈن كۈچىنى ئىشلىتىپ، بېسىم ئىشلىتىدىغانلىقىغا قارىماي، بۇ شەكىلدە بىزگە ياردەم قىلىپ كېلىۋاتقانلىقى، ھازىر بۈگۈنكى كۈندە پۈتۈن دۇنياغا، ھەتتا ياۋروپاغىمۇ خالىغان ئۇيغۇر خالىغان ۋاقتىدا بارالمايدىغان بىر ۋەزىيەتتە، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىن تۇرۇش قىيىن بولغان ۋاقتىدا ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ تۈركىيەگە كېلەلىشى، ھەتتا پاسپورتنىڭكى خاپىلىقى بولسىمۇ، ھەتتا خىتاينىڭ بېرىۋاتقان ھېلىقى پاسپورت ئەمەس، يول خېتىگىمۇ كېلەلىگەنلىكى، بۇ كۆز يۇمغىلى بولمايدىغان بىر ھەقىقەت. بۇنىڭغا ئەلۋەتتە بىز تۈركىيە خەلقى، ھۆكۈمىتىگە ئەلۋەتتە رەھمەت ئېيتىشىمىز لازىم. ئىككىنچى، ئاخىرقى مۇھىم بولغان بىر نۇقتا ئەمدى. بۇ شەرقىي تۈركىستاندا، ۋەتەندىمۇ بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئۆلىمالىرى مەيلى دىنىي جەھەتتىن دىنىمىزنى ھىمايە قىلىش ئۈچۈن، خەلقنىڭكى دىنىغا بولغان چۈشەنچىسىنى ئاشۇرۇش ئۈچۈن، يەنى بۇ دىننى يەتكۈزۈش ئۈچۈن قانچىلىك بەدەل تۆلىگەن بولسا، مۇشۇ ۋەتەننى مۇداپىئە قىلىش ئۈچۈنمۇ، ئىنساندەك ياشاش ئۈچۈنمۇ نەقەدەر بەدەل تۆلىگەنلىكى ئورتىدا. چەت ئەلدىكى ئۆلىمالىمۇ، مەيلى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنى ئاساس قىلغاندا ۋە ئۇنىڭ سىرتىدىمۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆلىمالىرىنىڭ يالغۇز ئىبادەت بىلەن، ناماز روزا بىلەن، دەۋەت بىلەن، تەبلىغ بىلەن چەكلەنمەستىن، بۇ خەلقنىڭكى ھەم دىنىي، ھەم سىياسىي، ھە ئىجتىمائىي ئىشلىرىغا، ئىستىقبالىغا ئالاھىدە كۆڭۈل بۆلىدىغانلىقى ۋە بەدەل تۆلەيدىغانلىقى، تۆلەۋاتقانلىقىنى ئىسپاتلايدىغان بىر ھەقىقەت. بۇنى نۇرغۇن تەرەپلەر ئۆلىمالارنى مەيلى تەنقىدلىسۇن ياكى مەسخىرە قىلسۇن ياكى كىچىك كۆرسۇن، بۇ مەسىلىدە ئۆلىمالار بىرلىكى قۇرۇلغاندىن تارتىپ تا بۈگۈنگە قەدەر 8 يىل جەريان بوپتۇ، تەقرىبەن 6 يىل. شۇ 6 يىل جەريانىدا ھېچقاچان ئۆلىمالار بىرلىكى شوئار توۋلاش، ھاياجان ۋە شۇنىڭغا ئوخشىغان ئۆزى قىلالمايدىغان ھەجمىدىن كۆپ چوڭ سۆزلەرنى قىلىشتىن قىلمىدى. قىلالايدىغاننى ھېلىقىدەك ناھايىتى ياخشى رەۋىشتە ۋە ھەم ئۇنداق ھېلىقىدەك پروپاگاندا قىلماستىن خىزمەت قىلدى. بۇنىڭ نەتىجىسىنى بۈگۈن كۆرۈۋاتىمىز. بۇندىن كېيىنمۇ ئىنشائاللا ئۆلىمالار بىرلىكى ئۆزىنىڭكى مەسئۇلىيىتىنى ئۆز لايىقىدا ئادا قىلىشقا تىرىشىدۇ. تىرىشقۇسى ۋە ھېچقاچان ھېلىقىدەك ھېسسىيات بىلەن، ھاياجان بىلەن، شوئار بىلەن خىزمەت قىلمايدىغانلىقىنى ئىسپاتلىدى. خوش. ئىنشائاللا بۇندىن كېيىنمۇ شۇنداق بولۇشقا ئاللادىن ياردەم قىلىشىنى تىلەيمىز. ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك دوكتور ئالىمجاننىڭكى بىر قوشۇمچە سۆزى بار، سىزدىن ئاڭلىساق، دوكتور. مەن ئاخىرىدا ئەمدى ھېلىقى خەلقىمىز بەلكى يەنە مۇنداق ھېلىقى ئەشەگە يىغىلىپ، ئاشۇلار بىلەن ئولتۇراپ، سۆھبەت قىلىپ، مۇنداق ھېلىقى بەزى قارارلارنىمۇ ئالماي، مۇنداق ھېلىقى كېتىپمۇ قالدىمىكى دېگەن كاللىسىدا بەلكى سوئال بولۇپ قېلىشىمۇ مۇمكىن. شۇنىڭغا قارىتا، بۇ يىغىننىڭ زاتەن مەقسىتى ئىسلام دۇنياسىدىكى مەيلى مىللەت ۋەكىلى، مەيلى ئالىم ئۆلىما، مۇتەپەككىر، مۇشۇ داڭلىق تەشكىلات باشلىقلىرى مۇشۇلارنى بىر يەرگە ئەكېلىپ، ئۆز ئۇلارنىڭ ئىچىدە ۋە بىز بىلەن بىرگە بىر گەۋدە شەكىللەندۈرۈش بىرىنچى نېمىسى بۇ ئىدى. ھەم شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ناھايىتى ياخشى بىر شەكىلدە بىزنىڭ ئېغىزىمىزدىن ئاڭلىسۇن، ھەممىسى ئوخشاش چۈشەنچىدە بىر يەرگە كەلسۇن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە دېگەن. بۇ بىز بۇنى ئەمەلىيلەشتۈردۇق. بۇ مەيداندا بۇ بولدى. ئىككىنچى بىرسى، بەزى قارارلار ئېلىندى. بۇنىڭ بىر قىسمىنى بۇ يەردە دېگىلى بولىدۇ، بىر قىسمىنى دېگىلى بولمايدۇ. مەسىلەن، ئەرەبچىدە بىزنىڭكى ئۇيغۇر دېگەن سۆزنى بەزىسى ئىغۇر يازىدۇ، بەزىسى ئىجۇر يازىدۇ، بەزىسى ئىۋۇر يازىدۇ، بەزىسى ۋىۋۇر، ھەر خىل يازىدۇ. مەسىلەن، ئەڭ ئازىندا شۇنىڭغا ئوخشاش مەسىلىلەردىمۇ مۇشۇ ئۇيغۇر دەپ بىزنىڭكى يازغان شەكىلدە ئۇيغۇر دەپ يېزىش قاتارلىق. مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش ئەڭ ئاددىي بولغان مۇشۇ مەسىلىلەرنىمۇ شۇ يەردە بىز قارارغا باغلىدۇق. بۇنىڭدىن كېيىن ئۆزۈڭلارنىڭ تەشۋىقاتىدا، مېدىيادا، ھەر قانداق يەردە شەرقىي تۈركىستان توغرىسىدا ئۇيغۇر سۆزىنى ئىشلەتسەڭلار، مۇشۇ نېمىنى ئىشلىتىڭلار، ئۇيغۇر دېگەن سۆزنى. ئىككىنچىسى، شىنجاڭ دېگەن سۆزنى كېسىنلىكلە ھەرگىز ئىشلەتمەڭلار. ئۇ يەرنىڭكى ئىسمى شەرقىي تۈركىستان، ئەش-شەرقىيە، مۇشۇنى ئاساس قىلىمىز دەپ، مەسىلەن، بۇ توغرىسىدىمۇ قارار ئالغان بولدۇق. ئۇنىڭدىن سىرت، مەسىلەن، مۇشۇ جامىدە، جۈمە خۇتبىلىرىدا، ۋەزلەردە مۇھەققەق شەرقىي تۈركىستان، مەسىلەن، نېمىمۇ دەپ ئۆتتى. مۇشۇ فەلەستىن ياكى باشقا مۇسۇلمان دۆلەتلىرى زىكىر قىلىنغاندا چوقۇم بۇنىڭ ئىچىگە شەرقىي تۈركىستاننى قېتىشنىڭكى قاتارلىق مۇشۇلارمۇ قارارغا باغلاندى. شۇنىڭ بىلەن بىرگە، گۇرۇپ ھالىندە مەيلى سىياسىي، مەيلى مېدىيا، مەيلى ئىنسانىي ياردەم، مەيلى دەۋەت، تەشۋىقات قاتارلىق بىر قانچە گۇرۇپ ھالىندە شۇنىڭ ئىچىدە شۇنىڭغا مۇناسىپ بولغان مەيلى تەشكىلات، مەيلى ئۆلىما ۋە بىزنىڭكى ئۆلىمالار بىرلىكى، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بىزنىڭ ئىستىقلال قاتارلىق، مەسىلەن، بۇ شۇ بىزنىڭ ئەتراپىمىزدا بولغان ھەر خىل ساھەدە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىز ئۆزىگە مۇناسىپ بولغان شۇ يەردىن كەلگەن تەشكىلات باشلىقلىرى، ئۇنىڭدىن كېيىن سىياسەتچى، ئۇنىڭدىن كېيىن ئاكادېمىسىيەن، ھەر قايسى گۇرۇپ، مۇشۇنداق بىر گۇرۇپ شەكىللەندۈرۈلۈپ، ئۆزئارا مۇشۇ پىكىر ئالماشتۇرۇش، ئۆزئارا تەجرىبە ئالماشتۇرۇش، ئۆزئارا بىر-بىرىنى ياردەم قىلىش قاتارلىق مۇشۇنىڭغا ئوخشاش بەزى مۇھىم قارارلارمۇ ئېلىندى. شىمدى بەزى بۇ يەردە دەپ نېمە قىلىشمۇ توغرا بولمايدۇ، چۈنكى بۇنىڭ ئەمەلىيىتىنى كۆرۈشىمىز لازىم. شۇڭا خەلقىمىز بۇ جەھەتتە ھېلىقى مۇنداق، ھېلىقى بەزەن ھېلىقى بىلىپ بىلمەي، ھېلىقى يا بۇلا يەپ ئىچىپ دېگەندەك مۇشۇنداق ھېلىقى كۆپ قېتىم مۇنداق يىغىن قىلىنغان چاغدا مۇنداق بىر بەزى فوتوگراف بىر نەرسىلەر ئەمدى ھېلىقى بىز نېمىدە يىغىن قىلالمايمىز، ئەمدى بۇ يەردە چەت ئەلدىن كەلگەن داڭلىق ئادەملەر بىر ھوتېلنى تۇتىمىز. شۇ ھوتېلدە يىغىن قىلىمىز. ئەمدى ئۇ ھوتېلغا قارىسا بەش يىلتىزلىق ھوتېل. شۇڭا ئەمدى ئۇنى كۆرۈپ، ۋاي مۇشۇنداق مانا شەرقىي تۈركىستاندا قان يىغلاۋاتسا، مۇ يەردە بۇلار ھوتېلدە ئولتۇرۇپ، ئەمدى ئانچە-مۇنچە كۈلۈپ سالىمىز ئەمدى بۇ يەردە باشقىلار. بۇنى نېمە قىلىپ، بەزىدە فوتوگرافنى كۆرۈپ، مۇشۇنداق قىلىپ ئولتۇردى، پىتنە تارقىتىدىغانلارمۇ بولۇپ قېلىشى مۇمكىن، دەپ شۇڭا مانى قوشۇمچە قىلىپ قويغان بولدۇم. ئىنشائاللا ھەممەيلەن قولىمىزدىن كېلىشىچە بۇ داۋانىڭ يۈكسىلىشى ئۈچۈن بۇنى ئىبادەت دېگەن مۇشۇ نىيەتتە ھەممىمىز قولىمىزدىن كېلىشىچە كەلگەننى قىلىشقا مۇكەللەپ. يەنى كەلگەننى قىلساق، جانابى ئاللا چوقۇم يولىمىزنى ئوچۇق قىلىدۇ ۋە ئىستىقلالىمىزغا بىر يول ئېچىلىدۇ دەپ، سۆزۈمنى مۇشۇ يەردە تاماملىماق ئىستەيمەن. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور، ئاللا رازى بولسۇن. ھەممىڭلارغا پروگرامما ئاخىرىدا مۇشۇ يەردە تۈگەتسەك، ھەقىقەتەن پۈتۈن سوئاللارغا ناھايىتى ئەتراپلىق، گۈزەل شەكىلدە جاۋاب بېرىلدى دەپ قارايمەن. كۆرۈرمەنلىرىمىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئاخىرىدا دوكتورنىڭكى سۆزلىرىگە بۇ قېتىم ئىنشائاللا بۇرغۇن بىز يىللاردىن بۇيان ئەمدى خىزمەت قىلىۋاتىمىزغۇ. ھەر قانداق بىر پائالىيەت بولسا، ئىللاكى بىر سەلبىي پىكىرلەرنى قويىدىغانلىرىمۇ چىقىپ تۇردى. ئەلھەمدۇلىللا، بۇ قېتىم بىزمۇ ھەيران قالدۇق. ھەممە ساھەدىن ناھايىتى قوللاپ، مەن پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك، خەلقىمىزمۇ ناھايىتى جايىدا ئېلىپ بېرىلغان بىر گۈزەل بىر پائالىيەت بولغانلىقىنى بىلدۈرۈشتى، ئىنشائاللا. رەببىم ئىنشائاللا بۇندىن كېيىن تېخىمۇ بەك گۈزەل خىزمەتلەرگە ھەممەيلەننى نېسىپ قىلسۇن دەيمىز. ئامىن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ھەممىڭلارغا. سىزگىمۇ ۋە يىراقتىن قاتنىشىۋاتقان مېھمانلىرىمغىمۇ. ئاللا رازى بولسۇن. ئۇستاز ئابدۇسالامنىڭكى يەنە گېپى بار ئوخشايدۇ قارىغاندا. بىر ئېغىز گەپ قوشۇپ قوياي دېدىم. بۇ، ئەلۋەتتە، بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان بىر پائالىيەت بولسىمۇ، ئەمەلىيەتتە بۇ نەتىجە، بۇ غەلىبە ھەممىسى شەرقىي تۈركىستانلىققا مەنسۇپ. بۇنىڭدا ھەر بىر قېرىنداشلىرىمىزنىڭكى بۇنىڭدا ھەسسىسى بار. بۇ ئۆزىنى بىز سىرتىدا ئۆلىمالار بىزدىن ئايرىم دەپ قاراپ قېلىشى، بۇمۇ بىر خاتا چۈشەنچە. ئۆلىمالار مۇشۇ خەلقنىڭ خىزمىتىنى قىلىدىغان، مۇشۇ خەلقنىڭكى نېمىسىگە ئىگە چىقىشقا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇپ يەتكەن كىشىلەر بولۇپ، ئەلۋەتتە، ھەممىسى ئۆز ساھەسىدە خىزمەت قىلىۋاتىدۇ. شۇڭا قېرىنداشلىرىم، بىز سىلەر بىلەن بىر، سىلەر بىزنىڭ پارچىمىز، سىلىسىز بىز ياشىيالمايمىز. دېمەك، ئۆلىمالار بىر مىللەتنىڭكى، مىللەتكە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، خەلق بىر سۇ بولسا، ئالىملىرى، سىياسىيونلىرى، خىزمەت قىلىدىغانلار بېلىق بولىدۇ. خۇددى بېلىق سۇسىز ياشىيالمىغاندەك، بۇ ئالىملارمۇ شۇ خەلقنىڭكى نېمىسى بىلەن، ئۇلارنىڭكى ئايرىلىپ تۇرۇپ ھېچ ئىش قىلالمايدۇ. دېمەك، بۇنى بىز ئۆزىمىزنىڭكىلا تەئەللۇق دەپ، ئۆزىمىزگىلا بۇنى مەنسۇپ دەپ قارىمايمىز، ئەلۋەتتە. شۇڭا، ئەلۋەتتە، بىزنىڭكى ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن كەمچىلىكلىرىمىز بولىدۇ. يەنە قېرىنداشلىرىمىزنىڭكى تەۋسىيەلىرىگە موھتاجمىز. ئۇلارنىڭكى يوليورۇقلىرىغا موھتاجمىز. ئىنشائاللا، بىرلىكتە بۇ خىزمىتىمىزنى شەرقىي تۈركىستاننىڭكى ئىستىقلالى ئۈچۈن، مۇستەقىللىقى ئۈچۈن ھەممىسىنى ئېلىپ بېرىمىز، ئىنشائاللا. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا پۈتۈن كۆرۈرمەنلىرىمىزگە ئاللاھتىن ئامانلىق، ئېسەنلىك تىلەش بىلەن ئالدىمىزدىكى يېڭى بىر سۆھبەتتە ئۇچراشقىچە ھەممىڭلارنى ئاللاھقا تاپشۇرىمىز. ئىجابەتلىك دۇئالىرىڭلاردا بىزلەر ئۈچۈن ھەم دۇئا قىلىپ قويۇشنى ئۇنتۇمىغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.